እግዚአብሔር ኮንፊውዥን ዘበለ ሁሉ ዲፕሬሽን ዘበለ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ስም ካብ ህዝብኻ ይገፈፍ ኢለ ይጸልያለሁ በኢየሱስ ክርስቶስ ስም ይገፈፍ እግዚአብሔር ሆይ መድኃኒት ምንጋፍ ይሁን ምስጋና ይሁን ይላልሁ እግዚአብሔር ሆይ አቤት ወይኔ ሓጉሶም ጽሑፍ ከም ዝኾነ አውሽጦ እግዚአብሔር ሆይ ምክንያቱ እግዚአብሔር ካባኻ ዝኾነ ሓጎስ ይሁንሎም ኢና ጸልያለሁ መንፈስ ሓጎስ ኣብ ልብኻ ይፍሰስ ይጸልያለሁ ታና ስለጸናሕካ እግዚአብሔር ትረዳና ስለጸናሕካ ነመስግነካ አሉና እግዚአብሔር ሆይ አምላክ ተመስገን ስለ አገልግሎትና ሁሉ ተመስገን ስለ ሁሉ ነገርና ተመስገን እግዚአብሔር ሆይ ስለዚህ በሕጂ እግዚአብሔር ሆይ ዝዋጻ መባን 20 ከ አንጸልያለሁና እግዚአብሔር አምላኬ ንስኻ ንኽብርኻ ክትገብሮ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እንጸልያለሁና ለዚህ እግዚአብሔር ሆይ ዘገልግሉ አሕዋትና ንስኻ አእምሮኦም ባርኽ መንፈሶም ባርኽ ኩለንተንኦም ንስኻ ክትረድእ እግዚአብሔር ሆይ ሕና ሕጉሳት ወሃብቲ ክንከውን እግዚአብሔር ሆይ ክትፈትሐና እንጸልያለሁና እግዚአብሔር ሆይ ከምታ መበለት እግዚአብሔር ሆይ ካብታ ዘይብና እግዚአብሔር ሆይ ተራሓይና ነምካላ እግዚአብሔር ሆይ ውብቶና እግዚአብሔር ሆይ በሐጎስ መሃብ ክንክልሲ ንልብና ክትመልኦ እንጸልያለሁና እግዚአብሔር ሆይ ለጋሳትን መማቀልትን ኮኑ ደአንበር ተጽይፍሎም እግዚአብሔር ሆይ ሆሞ አይነት ልብ ክትበና እንጸልያለሁና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ሆይ አማክል ህዝብኻ ስኡን አያሉ እግዚአብሔር መለኮት ህዝብኻን ስኻባርኽ እግዚአብሔር ወይን ህዝብኻን ስኻባርኽ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ሆይ አብ ህዝብኻ እግዚአብሔር ንዘሎ ኩሉ ሕቶ ገንዘብ እግዚአብሔር ሆይ በኢየሱስ ክርስቶስ ስም ክምለስልያለሁ ወአምላክ ደጌታ ሁሉ ይከፈትልና እግዚአብሔር ምሳሌ ስለሎካ ተመስገን ለአምልኮና ባህሉካ ስለተቀበል ተመስገን ክብር ሁሉ ወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ንዓኻ ይሁን አሜን አሜን ጌታ ይባርክኩም ኢየሱስ ክርስቶስ ጌታ ሃሌሉያ አሜን ሎሚ ሆርቴስ
ክንጽልይና ቅድሚ ምጽላይና ግን ታስብከተይ መቸም ስለማሃባይ ገብራን እንዴ ግን ከይተዛረብኩም እንት ከይተሐልፍሲ ኤርማኻ ከይቆያቀኒ ድሓር ማለት እዩ ብዛዕባ እቲ ፕሮጀክት ወይ እቲ ናይ ካምፕ ንሽተይ ክንሓስብ ጽቡቕ እዩ ማለት ኣብዚ ሕጂ ቤተ ክርስቲያን ኣዳልትሲ ገባ ብ200 ኣባላት ኣለና ኢልና ኢና ንዛረብ ማለት እዩ ኣብዚ ዝእከቡ ቲኔጀርስ ድማ 7 ስለዚ ሓደ ሲሶ እዮም ኔክስት ይር 13 14 ዝኾኑ ደቅና ኸ ብዙሓት እዮም ማለት እዩ ስለዚ ናፍቲ ግሩፕ ከኣቱ እዮም ስለዚ ፍርቂ ናይ ቤተ ክርስቲያን ክኾኑ እዮም ማለት እዩ ሕጂ ብዛዕዚ ኣብ ክረምቲ ዝግበር ኣገልግሎታት ክንሓስብ እንከለናሲ ብዛዕባ ፍርቂ ናይ ማሕበር ኢና ንሓስብ ዘለና ካልኣይ ድማ እዚ ቤተ ክርስቲያን እዚ ኮንቲኒቲ መቐጸልትኡ ኸኢና ንዘርእ ዘለና ማለት እዩ ስለዚ ካብ ሎምስ ድሕሪ 5 ዓመት ድሕሪ 10 ዓመት እዛ ቤተ ክርስቲያን ስታይ ኣባኽ ትከውን ኢልና እሞ ንሕሰብ እዞም 7 ዘለዉ ሕጅስ ጽባሕ መንእሰያት ኣገልገልቲ ኮይኖም ሰበኽቲ ኮይኖም ዘመርቲ ኮይኖም ወንጌላውያን ኮይኖም ሐዋርያት ኮይኖም ገለ ኮይኖም ሲ ክንሪኦም ኢና ንሓስብ ዘለና ማለት እዩ እታ ዘርኢ ግን ሎሚ እያ ትጅመር እሞ ኣምላኽ እዚ ዕንትና ይኽፈተልና ስለዚ ብዛዕባ እዚ ኸ ንሕሰብ ንጸሊ ብዛዕባ እዚ ንግበር ተኣኽላ ዶ ኤርማሓይ ንጸሊ በሉ ሃሌሉያ እስኪ ካብ ዘለና ክንትንስኢና እሞ ከምቲ ኩሉ ሳዕ ንገብሮ ቃል ኣምላኽ ብዙሓይ ሓፃርያታ ዘንብባ እዛ ናይ ምድራዊት ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 5 ካብ 1 ጀሚረ ዘንብብ ዘለኹ እዛ ምድራዊት ናይ ድንኳን ቤትና እንተፈረሰት እኳ ሓንቲ ህንፃ ካብ ኣምላኽ ብኢድ ዘይተገብረት ናይ ዘለኣለም ቤት ኣብ ሰማያት ከም ዘላትና ንፈልጥ ኢና ምንም እኳ ልቡሳት እንተኾንና ዕረቋት ኮይንና ከይንርከብ እታ ሰማያዊት ቤትና ክንለብስ እናናፈቕና ኣብዚ ንደፋነቕ ኣሎና ንሕና ኣብዚ ድንኳን እዚ ኸለናስ እቲ መዋቲ ብህይወት ምእንቲ ክኽወሓጥ ኣብ ልዕሊኡ ክንለብስ እምበር ክንቅንጠጥ ስለ ዘይንፈቱ ከቢዱና ነስቆርቆር ኣለና ግናኸ እቲ ነዚ ዘዳልወና ዕርቡን መንፈስ ከዓ ዝሃበና ኣምላኽ ቅዱስ ኣቦና ነመስግነካ ዓብኢኻ እሞ ተመስገን ወስሉስ ዝኾንካ ቅዱስ ዝኾንካ ዓብይ ዝኾንካ እግዚኣብሔር መስተንክርን ድንቅን ኢኻ እሞ ተባረኽ በዚ መዓልቲ እዚ ድማ ኣብ ቅድሚ ቃልካ መፂና ኣለና ቃልካ ክቡር እዩ ከም ክብረቱ እግዚአብሔር ኣምላኽ ብቅዱስ ፍርሃት ናብ ቃልካ ንመጽእ ኣታ ዘለኣለማዊ ኣምላኽና በዚ ቃል እዚ ጌርካ ኢኻ ንኹሉ ፈጢርካዮ ብኡ ኸ ኣጽኒዕካዮ ኣለኻ ብኡ ኸኣኒ ኣዲሒንካና እዚ ቃል እዚ ኸ ቃል ተስፋና እሞ ነመስግነካ እጅኻ እግዚአብሔር ኣምላኽ ንኹነታትና ንህይወትና ክትዛረብ ብመንፈስ ቅዱስ ከዓ ክትበጽሓና ንጸልይ ኣለና ብዝሓለፍና ንሕለፍ ንስኻ ከምቲ ክንዝምረልካ ዝጸናሕና ምሳና ኢኻ እሞ ተባረኽ ወኣምላኽ በዚ መዓልቲ እዚ ድማ ቅዱስ መንፈስካ ኣብ ማእከልና ኣፍስሶ ንገጽካ ቃልካ ከፊትና ከነንብቦ ክንመሃርዎ ከለና ከምቲ ዘለዎ ክንርድኦ ሓግዘና እቲ ቃል ከዓ ንህይወትና ሼፕ ክገብሮ ናብ ምስሊ ኣርኣያ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ክልውጠና ከምቲ ንስኻ ንወድኻ ኢየሱስ ክርስቶስ ዝተሓጎስካሉ ትሕጎሰሉ መጓሰን ህዝብን ክኸውን እጽሊ ኣለኹ ንዓይን ተዛረበኻ ሓግዘኒ መንፈስ እግዚአብሔር ምሳይ ይኩን ክዛረብ እንከለኹ ቃልካ እሞ ብመንፈስካ ክገልጹ ሓግዘኒ ንድኻመይ እግዚአብሔር ብመንፈስካ ክትከኦ እጸሊ ኣለኹ ትኽእል ኢኻ እሞ ተባረኽ መሃረና ኣስተምህረና ማዕደና ወእግዚአብሔር ኣጽናዓናን ኣበርታዓናን ኣሕይለናን ኣቁመናን ኢልና ንጸሊ ኣለና ስለ ኩሉ ነገር ተመስገን ንኹሎም ተጻረርትና በዚ ሰዓት እዚ ሓሳብና ዝወስዱ መናፍስቲ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ንስኻ ክትኣልዮም ንጸሊ ኣለና ኣብዚ ቦታ እዚ ግን ብኽብሪ ተመላለስ ኣብ ዙርያና ከዓ ቐፅሪ ሓዊኹን ክበር ተመስገን ብኢየሱስ ስም ኣሜን
እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን ናይ ሎም ዓንቲ ትምህርተይ ካብ ሮሜ ምዕራፍ ተዓንቶ ዘንበብኩልኩም ካብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 5 እዩ እቲ መልእኽተይ ግን ካብ ሮሜ ምዕራፍ 8 ዝተወስደ እዩ እቲ ኣርእስተይ እኳ ካብ ሓንቲ ጥቕሲ ተዳኣንቢበ ሐዋርያ ጳውሎስ ኣብ መልእኽቲ ሮሜ ምዕራፍ 8 ቁጽሪ 23 ከምዚ ኢሉ ጽሒፉሎ ብዘሎ እቲ ፍጥረት ክሳብ ሕጂ ምሳና ኮይኑ ከም ዘስቆርቁርን ቅልውላው ከም ዝሓዞን ንፈልጥ ኣሎና እሞ ምስ በለ ቁጽሪ 22 ንሱ ጥራይ ከ ኣይኮነን ንሕና ብኹርነት መንፈስ ዘለናውን መንፈስ ውልድነት ማለት ምድሓን ስጋና እናተጸብና ብውሽጥና ነስቆርቁር ኣለና ኢሉ እቲ ንካፈሎ ሓሳብ ካብ ሮሜ ምዕራፍ 8 ኮይኑ ኻበር 14 ኣትሒዘ ክርኢ ማለት እዩ ከምዚ ኸ ይብል ንስኻትኩም ሲ ነትቡ ኣባ ኣቦ ኢልና እንጽውዓሉ መንፈስ ውልድነት ኢኹም ተቀበልኩም እንበር መንፈስ ባርነት ከም በሓድሽ ንፍርሃት ኣይተቀበልኩምን ስለዚ እቶም ብመንፈስ ኣምላኽ ዝምርሑ ዘበሉ ንሳቶም ውሉድ ኣምላኽ እዮም ውሉድ ኣምላኽ ምዃንና ኸኣነ እቲ መንፈስ ባዕልዩ ምስ መንፈስና ኮይኑ ዝምስክር ውሉድ ካብ ኮንናኸ ወረስቲ ድማ ኢና ንኣምላኽ ወረስቱ ንክርስቶስ መዋረስቱ ኢና ምስኡ ሓሳረ መከራ እንተጸገብናስ ምስኡ ክንከብር ኢና ሃረርታ ፍጥረት ነቲ ምግላጽ ደቂ ኣምላኽ ይጽበየሎ እሞ ከምኡ ኸዓ ኣነ ንስቓይ ዘመን እዚ ነቲ ኣባናኽ ግለጽ ዝመጽእ ዘሎ ክብሪ ከም ዘይመዓራርዮ ኣኣምን ኣለኹ እቲ ፍጥረት ንኾንቱ ተገዚኡሎ ስለዚ በተስፋ ዘግዝኦ እምበር ብፍቓዱ ሳይኮነን እሞ እቲ ፍጥረት ንርእሱ ድማ ካብ ባርነት ጥፍኣት ናብ ሓርነት ክብሪ ደቂ ኣምላኽ ሓራ ክወጽእ እዩ ብዘሎ እቲ ፍጥረት ክሳብ ሕጂ ምሳና ኮይኑ ከም ዘስቆርቁርን ቅልውላው ከም ዝሓዞን ንፈልጥ ኣለና እሞ ንሱ ጥራይ ከ ኣይኮነን ንሕና ብኹርነት መንፈስ ዘለናውን መሰል ውልድነትና ማለት ምድሓን ስጋና እናተጸበና ብውሽጥና ነስቆርቁር ኣለና ነቲ ዝሪኦስ ተስፋ ዝገብሮ ኸመና ኣሎ ብተስፋ ኢና ድሒና ዘለና እሞ ነቲ ዝርአስ ተስፋ ምግባሩ እዚ ተስፋ ኣይኮነን ነቲ ዘይንሪኦስ ተስፋ እንተገበርናዮ ግና ብትዕግስቲ ንጽበዮ ኢና መንፈስ ድማ ከምኡ ንደኻፍና ይድግፎ እዩ ከመይ ጌርና ክንጽሊ ከም ዝግባአና ይንፈልጥን ኢና ስለዚ እቲ መንፈስ ባዕሉ እዩ ብዘይንገር እህታ ዝልምነልና እቲ ልቢ ዝምርምር ንሱ ምእንትቶም ቅዱሳን ከም ፍቓድ ኣምላኽ ገይሩ ይልምን እሞ ነቲ ሓሳብ መንፈስ እውን ምዃንታይ ምዃኑ ይፈልጦ እዩ ነቶም ንኣምላኽ ዘፍቅሩ ከም ምኽሩ ተጸውዑ ግና ኩሉ ንሰናይ ከም ዝድግፎም ንፈልጥ ኢና ኢሉ ኣብዚ ሓሳብ እዚ ምናልባት ኣርእስተይ እንታይ የለያ ኣለኹ ብተስፋ ምስ ቁርቋር የለያ ዘለኹ ብተስፋ ምስ ቁርቋር እቲ ሓሳብ እቲ ኸዓ ከምቲ ዝበልኩ ካብ ቁጥሪ 23 ከምኡ ከም ቃሉ ከምቲ ዘለዎ ተቐሚጡሎ ጳውሎስ ክርዮና ብዛዕባ እቲ እንታይ ኢና ባ እቶም ኣመንቲ እንታይ እዮም ዘስቆርቁሩ እቶም ውሉድ ኣምላኽ እንታይ እዩ ምስ ቁርቋሮም እቲ ናቶም ኣጎኒ እቲ ናቶም እህታ እንታይ እዩ ክንርዮና ንሱ ጥራይ ከዓ ኣይኮነን እቲ ፍጥረት ማለት እዩ ንሕና ብኹርነት መንፈስ ዘለናውን ንሕና ብኹርነት መንፈስ ዘለናውን መሰል ውልድነትና ማለት ምድሓን ስጋና እናተጸበና ብውሽጥና እንታይ ንገብር ኣለና ኢሉ ነስቆርቁር ኣለና እንታይ ማለት ምዃኑ ሎም መዓንቲ ክንርኢና ካብ ቁጽሪ 14 እንድሕር ጀሚርና መቸም መልእኽቲ ሮሜ እቲ ሓፈሻዊ ሓሳቡ ኣብ ተፈላለየ ኣጋጣሚ ርኢናያን ተማሂርናያን ስለ ዘለና ብዛዕባኡ ብዙሕ ኣይዛረብን ግን ሐዋርያ ጳውሎስ ሜንሊ ኣብዚ መጽሓፍ እዚ እቲ ክርስቲያናት ወይ ከዓኒ እቶም ኣመንቲ ዘለዎም ዝተቐበልዎ ነገር ብዙሕ ይጠቕሰልና እዩ ካብቲ ሓደ ዝተቐበልናዮ ጽድቂ ወይ ከዓ ምጽዳቕ ኣብ ቅድሚ ኣምላኽ ተቐባልነት ከም ዝረኸብና ይዛረብ እዩ ንሕና ቀደም ከምቲ ሐዋርያ ጳውሎስ ኢልዎ ዘሎ ኣብቲ ምዕራፍ 1-2-3 ሰባት ኃጢአተኛታት እዮም ኢሉ ምስ ከሰሰ እሞ ከዓኒ ኣብ ቅድሚ ኣምላኽ ሞት እዩ ዝግብኦም ኢሉ ምስ ተዛረበ ኣብ 4 ጀሚሩ ምዕራፍ 5 ክሳዕ 6 እናኸደ 7-8 እቲ ብክርስቶስ ዝረኸብናዮ ሓድሽ ነገር ይዛረብ ማለት እዩ ጸዲቕና ኢና ኣብ ቅድሚ ኣምላኽ ተቐባልነት ረኺብና ኢና ምጽዳቕ ረኺብና ኢና ተቐባልነት ረኺብና ኢና ውሉድ ኣምላኽ ኮይንና ኢና ዕርቂ ረኺብና ኢና እናበለ ይዛረብ ኣብዚ ምዕራፍ 8 እንድሕር ዳርኢና ግን ምስኣት ማሳሰል ብዛዕባ ውልድነትና ይዛረብ ማለት እዩ ብዛዕባ ውልድነት ክዛረብ እንከሎ ንሕና ውሉድ ኣምላኽ ኢና መጀመርታ ሓሳብና ብኡ ንጀምር እሞ እንታይ ኢሉ መሲልኩም ንስኻትኩም ሲ ነቲ ብኡ ኣባ ኣቦ ኢልና ንጽውዓሉ መንፈስ ውልድነት እተቀበልኩም ኢኹም
سوري نتن أبا إلنا نسوع على المنفس تقبلكم منبر منفس بارنت كم بحدش نفرات هذا سلازي بز حساب زي هارا بولس تايز بزلو نحنا أبا إلنا نسوع أبو إلنا نسوع على منفس انت هيبكم يزبلنا زلو سلازي من الوقت اتي ولدنا زبل ويز قالات زي أبا زبل قال كرم مرأينا أبتي ناي روما علم زي ولدنا زبل حساب انت يوم زي قورو نيرم حدث ودخا زي نبره اتي كنتاتنا هم سلز مثل ودخا زي نبره ودخا ختقبرو انكلخا اندحر كنتاتو بملؤ شموط راي زي كونه وي كات زقو علو شمط راي زي كونه كنتاتو بملؤ يخا تقيرولو مالتي تاي مالتي اندحر داني كاب عدا زلو بيتسب توليدو خوينو مو اتي ناي ولد عدا ناو سلز خونه اتي عدا زلو ولد امصيخا ناتكا ولد اندحر دا غيركايو no more نايتهم ولدي ولد سلازيكون نايتهم سبعدا ولد سلازيكون نسو انتا يخون مالتي عدو زبل بملو يحدقلو مالتي ابتي ناي روما اتحساسباهم حواري باولس نزا حساب زختقوملو خلو ابتي ولدنت زبالسي انكولاي مسل تهبو طراي زيكونكاس اتي زبورو شغرات ونبعلو تبقعلو يخا مالتي تودعلو يخا مالتي اتي فايلو تعصولو يخا مالتي أبزا بيت زي أسلزاتو أبزا حداش بيت سلزاتو ولود نايز حداش بيت سلزخونه تعدوبشن نبلو مالتي ولود يلكا سلز تقبل كايو كله شجرو كم ده يكونن كوينو أم مسكل إحنا كو معت شجر زنبرنا معت عدا زنبرنا دك طبعات زنبرنا كوينا بكريستوس يسوع مسدحنا ولود أملاق مستبهلنا جن أتي ناي حتياتنا مقطعتي بوجيرو تأفيو ترايزي كونسي أتي بكريستوس توهبنا بزح زخونه بركة كأني بولدنا ترخيبنا هنا سلازي نحن انتينا سكنغورين انتينا ولود املاخينا مالتي اذا زيت ارا منغدي هورا باولس اينا مالتي كغرم جن ات ولدنتنا خاني بزح عينت ولدنت الله حدا غزي ابون ولودن زلوم زمدنا ناي متاي زمدنا يكون مسيلكم كمزي ناي تاينا ناي خبروت زمدنا يكون مالتي صبغيو ابون ولود نبو خبرو صبغي مالتي جن كمزي نقاشا التخبرو عينت مالتي تايك بالليلي هرب أولس جن اتي ولدنتنا تمسكر مس أملاخ زلنا بأملاخ زرخبنا ولدنت كزاربون كلوسي نحنا نتبوء ها نسخاتكم كلو نتبوء انتهي لكم تسوعلو أبو لكم تسوعلو لكم مالتي تاي مالتي أبا إذا أبا زبل قال ناي أرامايست قال لا نا إسرائيل ويكا نا إبراهيم قال لي سامعي أفا زبل مالت أبو مالتي نحنا بتقرينيا نقوله مالتي كن انتي مالتيو كلت أقلالت الله يمزلوا قالياتهم نحد تخبروا سب كتصوعوا خلاها نبوها مالتي أبا الكات تصوعوا تحدد ماني ناي زمدنا خاي قلت مالتي تزلكا زمدنا طبق كم زخونه بس ناي لومي قانقا زي تاشمو مالتي ختصوعوا خلا خاسي بابا تبلو زطراي زي كونكاسي باباي تبلو خم مالتي نعها زقربك عينتها تصاوع فكم زي فانكشنال زخوله اتصواوع وي كاني زي فوكاتيف يبلو اب الزراربا تاي مالتي ابوي تلكايون وي كا بابا تلكايون باباي تلكايون ابوي كتبلو خلاخان ابوي كتبلو خلاخان مالتي بحاجه لنا نزمدنا زغلص يت ابا زبل مالتي ስለዚህ እግዚአብሔር ክንጽውዖ خلناسي አቦ ጥራይዴ ኮና ንብሎሲ እንኮላይ እንታይልና ንጽውዖ ይዝብል ዘሎ አቦዬ ከአንብሎ ይናመል ናቴ አቦ ከአንብሎ ይናመል ትውልድነትና ሆሚ ስለዚህ እቲ አባና ዘአተወ ወይ ከአባና ዝተቀመጠ መንፈስ ቅዱስ ተአባና ዝተዋሃበ መንፈስ ቅዱስ ነቲ አምላኽናን አቦናን ዝኾነ እግዚአብሔር ስንታይልና ክንጽውዖ ይገብረና ማለት እዩ አቦዬ ኢሉ ከምጽውዖ ይገብረና እቲ زمدنا يزقلص ማለት ዝንሽተይ ወደይ ኢሳ ኩሉ ሰዓ ሓደ ዘረባ ክዛረበካ ተኮይኑ ቅድም ባባ ይዝብል ማለት ዝኾነ ዘረባ ማለት ዝኾነ ስቴትመንት ክዛረብ እንድሕር ኮይኑ ሕጂ እዚ ኣግደፍት የልካሲ ኖ ኣይገድፋኒ ወላ ክብል ተኮይኑ ቅድም ባባ ኢሉ ክጽዋዓኒ ኣለዎ ዝኾነ ስቴትመንት ቅድም ሽመይ ጽዋዓኒ he draws my attention ንሓቂ ይዝብለኩም ኩለን ሽመይ ጸውዑ ስለ ዝዛረበን ኣነ ኸኣኒ ዘነእዘይ ኩሉ ሰዓ ኩሬን ዝብላ it makes a difference ንሓቂ ይዝብለኩም كمولاد خايخم سلتي تأشم مالتي
እግዚአብሔር ግዳኽ እንዴናይ ኣቦዬ ክንብሎ ኸለና እምበኣር ኣቦዬ ኢልና ክንጽውዖ ወይ ከዓ ባባ ክንብሎ ጥራይ ዘይኮነስ ባባዬ ከዓ ክንብሎ እግዚአብሔር መንፈስ እግዚአብሔር አባና ቀሚጥልና እቲ ኣባ ኢልና ክንጽውዖ ኸለናሲ ብናይ ከናና ቋንቋ እንታይና ንጽውዖ ለና ይዝብለኩም ዘለኹ ባባዬ ኢና ንብሎ ዘለና ማለት ክብር ንስሙ ይኹን ነዚ ዝገበረን በኣር ኢልና መንፈስ ቅዱስ ምስ ኣጣቂሱ ኣባ ኣቦ ኢልና ንጽውዖ ኣቦ እኮ እዩ مش حكي ግን እቲ ኣቦስ ንዓይ እንታይ እዩ ኣባዬ ማለት ክብር ንስሙ ይኹን ኣብ ጸሎትኩም ኣብ ቅድሚ ኣምላኽ ክትቀርቡ ከለኹም ንኣቦ ጥራይ ዲኹም ትጽውዖ ወይስ ነቲ ኣቦዬ እዩ ኣሕዋተይ እቲ ዝተዋህበና መንፈስ ቅዱስ ክሳዕ ክንድዚ ንእግዚአብሔር ቀረባ ዝገበረልና መንፈስ እዩ ክብር ንስሙ ይኹን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምኡ ኢሉ ጸልዩ ኣሎ ኣብ ሉቃስ 14 ኣባ ኣቦይ ኩሉ ይከኣለካ እዩ እዛ ጽዋዕ እዚኣ ኻባይ ሕልፋ ግና ክንስኻ ከም እትደልዮ እምበር ኣነ ከም ዝደልዮ ኣይኹም በለ ልክዕ ብሰይም ቶከን ማለት እዛ ኣብ ቆሮንት ኣብ ሮሜ ዘላን እዛ ኣብ ሉቃስ ዘላን ኣብ ሓድሽ ኪዳን ሰለስተ ግዜ እንተጠቂሰን ዘለዋ ሰለስቲአን ማዕረየን ማለት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝጸለዮ ጸሎት ኣባ ኣቦ ኢሉ ነብኡ ከም ዝጸለዮ ንሕና ድማ ንእግዚአብሔር ኣባ ኣቦ ኢልና ክንጽውዓሉ እንኽእል መንፈስ ይብናይ ስሙ ይባረኽ ስለዚ ንሕና እንታይና ውሉድና ምናልባት እዛ ቃል እዚኣሲ ገሊኦም ክከራኸሩ ከሉ ኖ እታ ኣባ ትብል ቃል ነቲ ዝምድና ነቲ ሕብረት ነቲ ቅርበት ዘይኮነት ትገልጽ ነቲ ኣኽብሮት ያ ትገልጽ ክብሉ ይከራኸሩ ለዮም ግን ኣብቲ ዓውዲ እንድሕር ዳርኢናዮ ከም ነታ ዝምድና ነታ ሕብረት ነታ ቅርበት ከም ትገልጽ እንታይ ኣትብል መስልኩም ቁጥር 16 ውሉድ ኣምላኽ ምዃንና ኸ እቲ መንፈስ በዓሉ ምስ መንፈስና ኮይኑ ዝምስክር ምስ በለሲ ውሉድ ካብ ኮና ሶሪ ቁጥር 15 ንስኻትኩም ከ ነቲ ኣቦ ኢልና ንጽውዓሉ መንፈስ ውልድነት እተቀበልኩም ይኹም እምበር መንፈስ ባርነት ከም በሓድሽ ንፍርሃት እንታይ ገበርኩምን ስለዚ ብፍርሃት ንተኽብሮ ሰብ ብትቀርቦ ዓይነት ኣቀራርባ ዘይኮነሲ ብትፈትዎ ባባይልካ ናብ ትቀርቦ ዓይነት ዝቀረብናሉ እዩ ማለት ስሙ ይባረኽ ስሙ ኣምላኽና ካብ ዘለዓለም ንዘለዓለም ስለዚ ካብ ፍርሃት እንብሎ ካብ ከም ርሑቕ ዘሎ ጌርና እንብሎ ዘይኮነሲ ቀረባና ከም ዝኾነ ኣቦና ከም ዝኾነ ናትና ከም ዝኾነ ማለት ስሙ ኣምላኽና ዝተመስገነ ይኹን ስለዚ እግዚአብሔር ኣምላኽና ነቲ ናይ ፍርሃት ቀንጢጡልና እዩ ክንብልን ከለናሲ በዚ እዩ ማለት እዩ እቲ ዝምድናና ምስ ኣምላኽ ከም በከምዚ እዩ ጌርና ማለት እዩ ንምንታይ ናብ ዝኣቱ ዘለኹም ብዛዕባ ውልድነት ብዙሕ ኣይዛረብን ግን መረጋገፂ ውልድነትና ኸኣሲ መንፈስ ቅዱስ እዩ ዝምስክረልና ኢሉ እንታይ ኢሉ ውሉድ ኣምላኽ ምዃንና ኸ እቲ መንፈስ በዓሉ ምስ መንፈስና ኮይኑ እንታይ ዝገብር ዝምስክር ናብ ጎይታ ቅድሚ ምምፃእና ንኣምላኽ ኣቦ ኢልና ክንጽውዖ ይኸብደና እዩ ነይሩ እንተፀዊዕና ኸ ምናልባት ማለት እዩ ተፀዊዕና ኸ ትርጉም ናይ ኣቦ ወይ ከዓ ናይ ውልድነት ስለ ዘይተረዳእና ኾን ይኽእል ኣምላኽ ዝኣክል ንዓና ኣቦና ኾን በቲ ህይወትታ ኣይከኣልን በቲ ናብራታ ኣይከኣልን ተልናያ ልማድ እዩ ነይሩ ማለት እዩ ሓቂ ነበረ ኣነ ንኣምላኽ ኣቦ ኢለ ክጽውዖ ብዙሕ ኣይከብደንን ነይሩ ኢለ ይሓስብ ማለት እዩ ንምንታይ ተልኩም ንግንሲ ተራቃል እዩ ስለ ዝመስለኒ ነበረ ግን ተሓቅኹም ይኾነ ብጎይታ ዘይኮነ ውልድነት ዘይረኸበ ንኣምላኽ ኣቦ ኢሉ ክጽውዕ እቲ ኣምላኽ ክእለት ኣባና ዘቐመጦ ግና ንሕና እንታይ ኢልና ክንጽውዕ ነዚ ክንጽውዖ ዝኸኣለናሲ መን እዩ ዝብለና ዘሎ መንፈስ ቅዱስ ስለዚ መረጋገፂ ውልድነት ኣለና እቲ መንፈስ ምስ መንፈስና ኮይኑ እንታይ ይገብር ይምስክር ኣብ ውሽጢ ኮይኑ እንታይ ይብል እስኪ ወንስኻ ውሉድ ኣምላኽ ኢኻ ንስኻ ናይ ኣምላኽ ኢኻ ንስኻ ዝበለፀ ሕሩይ ናይ ኣምላኽ ውሉድ ኢኻ ይብለካ ማለት ክብርና ኣምላኽ ይኹን እሞ ውሉድ እንድሕር ኮይንና ሕጂ እቲ ድሕሪኡ ዘሎ ካብዚ ንድዩ ንክትዛረበሉ ጥዑም እዩ ማለት እዩ ውሉድ ኣምላኽ እንድሕር ዳኣ ኮንካ ሐዋርያ ጳውሎስ እንታይ ኢሉ ውሉድ ኣምላኽ ምዃንና ኸ እቲ መንፈስ በዓሉ ምስ መንፈስክና ኮይኑ ዝመስል ስለዚ ንሕና ውሉድ ኢና ኢልና ኣለና ውልድነትና ድማኒ ንሕና ዝቐረበ ውልድነት ካብ ኣምላኽ ረኺብና ኣለና ጥራይ ዘይኮነ ሕጂ ውሉድ ካብ ኮንና ኸ መንፈስ እግዚአብሔር ከኣኒ ኣብ ውሽጥና ኮይኑ መስኪርልና እዩ በዚ ዘጠራጥር ነገር የለን ምስ በልና ብድሕሪኡ ሓደ ጉድ ኒውስ ኣሎ ማለት እንታይ ይብል ሽዑ ውሉድ ካብ ኮንና ኸ እንታይ ድማ ኢና
ወረስቲ ድማ እዩ ንኣምላኽ ወረስቱ ንክርስቶስ ከዓ ዋርስቱ እዩ ብዛዕባ ውርሻ ክንዛረብ ከለና እቲ ንኣምላኽ ወረስቱ ንክርስቶስ መዋርስቱ ዝብል ሓሳብ ምናልባት ብኸመይ ኢና ክንርድኦ ንኽእል ተይልናሲ ቅድሚ ኩሉ እግዚኣብሔር ኣምላኽ ከውርሰና ዝደልዮ ነገራት ኣሎ ማለት እዩ ኣምላኽ ወረስቱ ክንከውን ማለት ናይ ኣምላኽ ዘበለ ብምሉኡ ንቕበል ኢና ወይ ከዓ ንረክብ ኢና ከየስምዕ ይኽእል ወይ ከዓ ከም ኣምላኽ ንኸውን ኢና ናይ ኣምላኽ ዘበለ ንኣምላኽ ንወርሶ እንተይልናሲ እቲ ኣምላኽ ዘለዎ ባህርያት ድዩ እቲ ኣምላኽ ዘለዎ ኩሉ ማዕርግ ድዩ ብምሉእሲ ንወርሶ ኢና ክንብል ኣይንኽእል ኢና እቲ ኣምላኽ ንሰብ ከውርሶ ዝሃቦ ዘበለ ብምሉእ ግና ክንወርስ ኢና ንሕና ህይወት ክንወርስ ኢና ንሕና ምልዋጥ ክንወርስ ኢና ስጋና ክኸብር እዩ ምስ ኣምላኽ ንዘለኣለም ክንነብር ኢና እዚ ብምሉእ ኣምላኽ ኣዳሊልና ዘሎ ዘበለ ብምሉእ ክንወርስ ኢና እዚ ጽሑፍ እዩ ማለት እዩ ስለዚ ኣቦ ንውሉድ ኣውሪስዎ እንድሕር ደኣ ተባሂሉሲ እንታይ ዓይነት ውርሻ እዩ ማለት እዩ እቲ ዘለዎ ዘበለ ኩሉ ዘውርሶ ማለት እዩ ስለዚ እግዚኣብሔር ንሰብ ከውርሶ ዝደልዮ ዘበለ ብምሉእ ክንወርስ ኢና በዚ ከዓ ሐዋርያ ጳውሎስ ንኣምላኽ እንታይ ይኹም ኢልና በዚ ዘጠራጥር የለን ካብቲ ዘሐጉስ ግና እቲ ውርሻና ከዓኒ ንክርስቶስ ግን እንታይ ኢኹም መዋርስቱ ኢኹም እንታይ ማለት እዩ ንክርስቶስ መዋርስቱ እንተኢልና እዚ ኣምላኽ እቲ ዝወደቐ ናይ ሰብ መንገዲ ብመንገዲ ኣዳም ማለት እዩ ምስ ወደቐ ብኣዳም ዝመፀ ዘበለ ብምሉኡ ወለዶ ምስ ኣዳም ይጠፍዩ ሓቂ ምስ ኣዳም ይጠፍዩ ወይ ከዓ ኣብ ጥፍኣት ይኾይኑ ማለት እዩ ኣብ መንገዲ ጥፍኣት እዩ ብሓጢኣት ተመፀና ኣዳም ዘይገበሮ ሓጢኣት ኣዳም ዝገበሮ ሓጢኣት ዘይገበረ ክነሱ ኩሉ ወለዶ ኣዳም ከም ኣዳም ግን ሓጢኣተኛ ተሓሲቡ ማለት ተቆፂሩ በዚ ከዓ ሞት ተገቢዎ ግን ኣምላኽ ነቲ ኸውርሰና ዝደልየ ዘበለ ብምሉእ ምእንቲ ክንወርሶ ግና ንወዲ የሱስ ክርስቶስ ከም ሰብ ገይሩ ናብ ዝምድር ዝልኢኽዎ ክርስቶስ ከም ፍጹም ሰብ ኣብሲ ቀዳም ንመሃሮ ዘለና ክርስቶስ ፍጹም ኣምላኽ ፍጹም ሰብ ኣብ ሓደ ኣካል እዩ ማለት እዩ ከም ፍጹም ሰብ ከም ሙሉእ ሰብ እቲ ሰብ ክእዘዞ ዘበለ ብምሉእ ምእዛዝ ምስ ተኣዘዘ እግዚኣብሔር ኣቦኡ ድማ ናብ ክብሪ እንታይ ገይርዎ ናብ ክብሪ መሊስዎ ንዕኡ ድማ ብምሉእ ውርሻ ከዓ ሂብዎ ዕብራውያን ምዕራፍ 1:2 እንታይ እዩ ዝብል ኣምላኽ ብዙሕ ሰዓን ብብዙሕ መንገድን ቀደም ነቦታትና ብነቢያት ገይሩ ምስ ተዛረብዎም ኢሉሲ ኣብዞም ድሕረት መዓልታት በቲ ወራሲ ኩሉ እንታይ ዝገበሮ ስለዚ ክርስቶስ ዝወረሰ መቸም ንዑሉ ወረሰ ሰብ ብምዃን ብምእዛዝ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ብቑዕ መስዋዕቲ ብምቕራብ ወራሲ ኮይኑ እቲ ውርሻት ግና በኽሪ ኮይኑ ይወሪስዎ ዘሎ ሕጂ ኣምላኽ ከዓኒ ነቶም ናቱ ዘበሉ ንዓና ከውርሰና እዩ ማለት እዩ ንምንታይ ዘውርሰና ክርስቶስ ስለ እቲ ብኣዳም ዝጠፍአና ንብረት ብምሉእ ህይወት ንበሎ ኩሉ ዓይነት ውርሻ ካብ ኣምላኽ ክንቅበሎ ዝግባአና ዘበለ ብምሉእ ብክርስቶስ የሱስ እንታይ ኮይኑልና እዩ ተመሊስልና እዩ ስለዚ ክርስቶስ ሰብ ምዃን ዘድልዮ ልደት ንሓስብ ልደት ጎይታና የሱስ ክርስቶስ ስቅያት ናይ ጎይታና የሱስ ክርስቶስ ሞት ናይ ጎይታና የሱስ እዚ ብምሉእ ክንሓስብ ከለናሲ ክርስቶስ እዚ ኩሉ ዝገበሮሲ ነቲ ቀደም ኣዳም ዘጥፋኣልና ዘበለ ብምሉእ ምእንቲ ንሱ ቀዳማይ ወራሲ ክኸውን ኣምላኽ ንዑይ መጀመርያ ወሪስዎ ምክንያቱ ሰብ ከዓ ስለ ዝኾነ ወራሲ ኮይኑ መጀመርታ ሰብ ከዓ ስለ ዝኾነ ንሕና ኩላትና ድማ ምስኡ ክንወርስ ኢና እቲ ውርሻ የሱስ ዝወረሶ ዘበለ ብምሉእ ክንወርስ ኢና ኣሜን ዶ ጽሑፍ ጽቡቕ ዜና ሕጉሳት ዲኹም ኣነ ብጣዕሚ ሕጉስ ቀደም ትኸብደኒ እያ ነይራ እዚኣ መጀመርታ ምስ ሰማዕ ኮነ ክርስቶስ መዋርስቱ ሲ ሃውካም ገለ ሕጂ ቁሩብ መቸም እቲ ርድኢትና ኣምላኽ ክኸውን ገለ ዝብል ኮንፊዥን ስለ ዝነበረና እዩ ፒውርሊ የሱስ ሰብ ብምዃን ከም ዝወረሶ ብምሉእ ንሕና ድማ ክንወርስ ኢና እዚ ኣምላኽ ውሉዱ ብምዃን ዝሃበና ጥዑም ብስራት እዩ እዛ ህይወት ከምዚኣ ከምቲ ተትውድእ ከመይ ፅብቕት ነይራ መሲሉ ብጣዕሚ ደስ ትብለካ ማለት ጎይታ ምስ ተቐበልካ ውሉድ ትኸውን ውሉድ ናይ መንከ ውሉድ ናይ ኣምላኽ ትኸውን ማለት እዩ ውሉድ ናይ ኣምላኽ ትኸውን ኣነ ነጊረኩም ኣለኹ ቅድሚ ሕጂ ይፈልጥን ግን ተጋደልቲ ምስ ኣተው ኣብ
تسعة حدا طعم فتواتهم كل سب تاشمي فلت ليهم بطعم دست بلن زنبرس أنا سود تجارة لا يكون نير نيز مغنياتو كبرياء حزام مسيا مالتي سمو يبارخ نايزل عل ولود كتب بهالسي إذا خميس بلاي كوينا يا خاينا مالتي كوينا يا مالتي خبرني السمو يخون تازان تاجنا ويتودين يا مالتي انتهيت بالمسيلكم أو نحكي إذا لكم زاون قلنا كم زي أطريت تخون هم يتصبغت ليرة حكي انتهيت بالمسيلكم أبا مسؤول حسارة مكرا أنت تسقب ناس مسؤول كنكبرينا نكريستوس موارستو الناسي كريستوس كعم مدرس حسارة مكرا تسقيبو يمزبل ناس تا باكيج كلتا نجر حزام متسع مالتي ولدنت حزام متسع كبري حزام متسع مساحة حزام متسع مكرها حزام متسع حجمتشم نزيع مقيلنا خنوزداي نخيلنا كريستوس ندحر دا تقبلك ات كريستوس تساقيو زبل سقيات بملؤ غاني كهوني يزبل زلو مصحف قدس انتي بالمسيلكم شعو انت عينت حساره مكراينا خنصقبا بغويتا بزمص زبله حساره مكرا خنصقب صحف صبو غير نغيرنا كن اذا بزعبو طرايدي تزارب قصر 18 تاي بالمسيلكم هررتا فطرت نت مغلاص دق املاخ يصبيلومو كومو خا انا نسقاي زمن زي نت ابالاخ كغلص زمص زلو خبر خمزي معراريو يامن الله حجي هررتا فطرت إلو باولوس تزاريبو زلو ابزي بزعبه حد زمن يزارب مغلاص زمن مغلاص دق املاخ زبال مالت ግን አሁን ታይ ተዛሪብሎ መስይልኩም ቁጥር 10 እቲ ፍጥረት ንኾንቱ ተገዚኡ ስለቲ ተስፋት ዘግዞ እምበር በፈቃዱ ሳይኮነን እሞ እቲ ፍጥረት ንርእሱ ድማ ሓባርነት ጥፋት ናባርነት ናብ ሓርነት ክብረ አምላኽ ሓራ ክወፅእ እዩ በዘሎ እቲ ፍጥረት ክሳብ ሕጂ ምሳና ኮይኑ ከም ዘስቁርቁርን ቅልውላው ከም ዝሓዞን ንፈልጣለን ሕጂ ሐዋርያ ጳውሎስ እቲ ክዛረቦ ዝጸንሐ ውልድነት ጠጥዑሙ እዩ ማለት እዩ ጽቡቕ እዩ ግን ምስኡ ናይ ሰብ እዝኒ ጽቡቕ ዘይኮነ ጥዑም ከዓ ዘይኮነ ግን ከዓ ግዚያው ዝኾነ ቃንዛ ግን ኣሎ ክርስቶስ ሓሳረ መከራ ንድሕር ጸጊቡ ጽሑፍታይ ዝብለና ክርስቶስ ከዓ ስኻትኩም ከዓ ሓሳረ መከራ ክትጸግቡ ኢኹም እዚ ኣብዚ ዓይነት ዘሎ ሽግር እንታይ እዩ እቲ ንረኽቦ ዓይነት መከራስ እንታይ ዓይነት መከራ እዩ እቲ ንረኽቦ ሓሳረ መከራ ተባሂሉ ዘሎስ እንታይ ዓይነት ሓሳረ መከራ እዩ ኣብዚ ብግልጽ ክነግረኩም ማለት እዩ كم سمعنا سلازونا بمغنيات امنتنا امنت مالت كريستيانات نغويتان سعب امنت ولد املاح زونس بمغنيات امنتنا طراينا مكرا نقبل نبر قال مكرا اي نقبلنا زبل وانجيل سمعكم ترى لكم جيغا وانجيل اذن نصوري انتي بالمسيلكم شو بزح ابتي ببطقس اي كيديني كن اب غزانا خا ننببوينامو ابزي كفل الزنببنايو سلسته اكلات كسقرقرو اينا نري ويكا كبلو نرينا مالتي منالبات اب تግርኛና እታ ሳልሰይቲ እህታ ተባሂላ ተተርጉማ ስለዘላ ንምንታይ ደኣ ከማ ኤልካ ኸይትብሉኒ ቶም ክልተ አካላት መጀመርታ ከስቆርቆሩ ብስተነጊሩ ትርኢና ያም ዘለና እቲ ቀዳማይ ፍጥረት እዩ ማለት ፍጥረት የስቆርቆር ኣሎ ኢልዎ ማለት ፍጥረት እንታ ኮይኑ ዘስቆርቆር ዘሎ መን ይኸት ፍጥረት እንታ ኮይኑ ይኸ ዘስቆርቆር ከሎ እንታይ ከገጢምዎ ብዛዕባ እንታይ ፍጥረት ይኸ እዚ ጉዛው ፍጥረት ድዩ ወይስ እንታይ እዩ ሐዋርያ ጳውሎስ ክዛረብ እንከሎ አብዚ ብንጹር ማለት ምስካሎት ጽሑፋት ድሕሪና ሐዋርያ ጳውሎስ ናብ ምዕራፍ 3 ዘፍጥረት ዝተመልሰ ኮይኑ ይስማዓኒ ማለት ኣብ ምዕራፍ 3 ዘፍጥረት ሐዋርያ እግዚአብሔር ነቲ ፍጥረታት ምስ ፈጠሮ ንብሙልኡ ኢቫሉዌት ክገብሮ ከሎ በብመዓልቱ እንታይ እናበለ ይጸውዕዎ ጽቡቕ እዩ ኢልዎ ማለት ኳዳ ኣፍታ ሻድሸይቲ መዓልት أزيو بزح صبغ يلو مالتي أملاخ زفترة بملو صبغي دس قرقر مغنيات يقولون الفترات enjoy ناقبر بري دس ناولو ولا تدي زارب فترات مالتي دي زارب فترات كم دزارب مصحف قدس ينقرنا أيو ولا تزي زارب فترات كمان سي بتناتو قانقو أجيرو دس تاين سمع مالتي تن
ንጎዝ ተስአ ዓዋፍ ጀሚርካ بملؤ أبتخاب زلوا فترة تعم دهايم كسمع زوج مخياتو تعرف بتعم حجوساتهم مخياتو أملاخ صبوق زفترهم فترات زفترهم مخاط صبوق زبلهم فترات سلزخون أنت إذا أي موجود إمام حج تاخذ من مزز كركور زلوا أنت إذا تي زز كركورهم زلوا مخيات أنت أم كخوينهم زلوا نزبل هاتي معرف سلسته حتى مسأتوا مرقم برج كابت زأتوا مرقم كسيابير أملاخ بزح تزاريبوي معرف سلسة صبوق غيرنا نحرام بيبنا بتناتهم تزاريبوا من آدم نهوان نتتمن نديابلوسون بمثالية وزربا ويكابتي بروفيتيك بتنبيتا وزربا كم ودماني نزام مدرزي أخ أرجيم وايم ذاك خبز عرقي كتولدي إغي إزي كابت شعو زاتوا مرقمي أفترة زاتوا مرقمي مالتي هرب أولس نزيم بار نخنتو تجزي اللوز بولو مالتي أتي مسكور قارو أتي شجرو أفترة زلوا مغنيات زي مدرب زعبا خانتاي تخوني له رقمت تخون إيشوخ كأنتاي تكبر لك طب كل الكايلو مشم إيشوخ قدم كم زي نبرة كابت الصحف كم يز مثلنا ويكاهم مثلنا شو هاي نبرن كذا الشيخ تحر مرقمي متي تصبغ فيوريتاتي نير قدم أحواتي إذا بملؤو أب نريو زلنا فترة زسكور كورل زلو سكيات كأنزا حمام بملؤو حيزو زلو أب فترة زلو حجي أب سبعة يكون كنزو زلو إذا أب فترة زلو بملو عينت معناته هارب أولس حجي فترة يلو مجمرتها مالتي بزعبا تجوزاو فترة كون خل ويكا تي أب كوابي زلو خون مالتي بعرف فترة ندحر دا أب مسكور قار حلي خوين تا ميت خعبت كتفري زتفترت مدرسي الحرجة شغل تخربان أبا عند حرب قيلو هاي عند حرب قيلوا عند حدا زي تتأكم كوينا ويك أني بخدي قدر عند حدا أفريات هب كوينا إز أي نبرن كم مجمرة أفترت أما حبر سبك نزارب نخلينا أب كل عينت كم زعينت ودكت تفترت آتي مالتي إذا فترة الزجن قدامي من يجزي أودله معناته تتصحفكم إلى سلزله بتسفى زغزو يلودلو حدا زغزا أكل له مالتي تحسب كي ترسو عن تايل زلقو فترة أب كبيد مسكور قاري دلو تناي قدم تزمل لسلنا يزول زلو فترة وايت زنبره كم تاب إسياسون قالو كم زبل حساب مالتي تقول عام سمن دي خصات سنبسا كو خصات حجي تقول عام سنبسا صات هاي تصاوتني كبلا عسلال عدو خوين توم فترة كنت أمزل زلوا أتأم بس أسي مسكول عخصات ينافق يمنه مالتي توم فترة نخمزي أم تجزي أم زلوا تخنتنا التباهي زلوا نخنتي أم تجزي أم تباهي زلوا زي مالتي أنت فترة كل زرزيرنا خنزاربون خلينا حج تخويني وجزلوا تخويني وبأس نسأل إنزلوا تخويني أتي فترة نبعلو أب كم زعينة قلولا آتي زلوا نحريلنا إذا معرف سلسة زتجمرة شجري مالت زي فترة معرف سلسة من يجناك زي أودلو أملاك دي سبدي سيد عندي من يجزي أوزلو وي من يأجزي أوزلو تأجزي أو تبلزل حسب من يجزي أوزلو أنت حريلنا نتصوري تملس مالتي تجزي أوزلو أملاك بعلي يجزي أوزلو نمنتاي أملاك أجزيو نبل زلنا أملاك كوي أفترة مرقم تزاريبو أملاك بعلو أفترة مرقم تزاريبو مالي أتي فترة كم زحج خوينو كخون زأوجه زأززسي زأبير بعلي سلازي فترة كم زحج زخوت أي كلني مالتي أبزي حج زي أتأثير يزول فترة نزي إذا سكركر مع أسير خبز فترة كابزي ما أسرت زنوت إلو يسكركر على فترة
بخونتكم تجزأ يفلتي أملاخ مستوعب أنت زوبهم كأني كم زين إحنا حجي أدامك أيو نقوله أدامك أيو نقوله تفترة كأنا وعلوسي أدامك أيو كنابزتي نام يقولون يروم مالتي قواتي فترة بني أملاخ أواج أبتحت مجزأتي يوزله تاي مالتي من الوقت انتي مالتي نخرج أنا كسر معاسي باخ جن كم أخون بزح حزب أبزي أي زاربني جن جزء جن تسريع ولا تفترة كم أخوينو أي وديني مالتي أملاخ جزء سريع لي بزعات جزء إنا حد سبوا غيرنا خنفلت أزلنا أتي زمن مقلات دق أملاخ زبهال زمن سي معاس كونيو بغمي يخزغون كنردو مالتي قرارات معرف 3 حدن انتي له مسيلكم كساعتي أملاخ كابت أنتي بأف قدسان نبياتو التزاربو زمن مقنع كله سماي نيسوس كتقبلو يقبا إلو مالتي هورا بيتروس زوان جيري زغسبخن كله أفتي حسابون تايلو مسيلكم سماي سي نيسوس زغتقبلو قبوي ويقباي وقت قبلو لو عايز بوزة توان جير نسي مالتي قن كساعة معاس كساعة أملاخ كابت أنتي بأف قدسان نبياتو تزاربو زمن مقنع كله زمن مقنعي مالتي أملاخ تير ناي مقرام زمن مالت إذا تبلاش زلا علم أملاخ زقر ملا معلت اللو مالت تودكت بقدام كوانت متسع بحاتيات كوانت متسع أملاخ جن نامزع عتيواي زمن مقنع كأن زافترة زي أملاخ سريع الله له مالت كبرنا أملاخنا يا أخي تقدماي سماين تقدماي تمدرن حليفهم بحرون دقيم سيلبون مو حدش سماين حدش مدرن لو خيلو زرا أيو يوحنس زلنا يا زمن بار زي تأرمت زمنيا أم مسكور قار زلا زمنيا زودقت زمنيا أملاخ أم مجزأت زأتواف نفترة أم مجزأت زأتوا زمنيا مالتي إزي تبي كريستوس ولد مخنا زقيرو حقي يقولون أي كيروني أملاخ بعلو أزوزت إزاس لزغنا كريه أنتي كنقرأكم أنتي مالتي مخان أنتم بقولنا منفذ لنا دعاء أنتي ناخذ نقبر أبزي are we free كل سبنا تشجره خلوا نحنا خاب شكر وتساعدنا كل سبنا تقنزوا خلوا أنتم ولد أملاخ أنتم منفذ زي أبير زلهم أنتم كوا بقولنا منفذ زلهم كابز الشجر زي حراديهم نتساعدهم يقولوا من دي هرب أولو ستايل شو خلاي تم خلاي زساق يزلو زقنزو زلو خي تايلو مسيلكم بزلو فترة صح جمسانا خوينو خمسة سكوركورن قلولاو كمز حزن نفلت علينا يل حاجة فترة يسكوركور علو نحنا غانا سكوركور علينا مالتي هورا باولوس بنصوري تزاريبو مالتي شو عندها يلوسكم نسوت رايك أيكونن نحنا بخورنت منفس زلناون منفس ولدنتنا مالت مدحن سجانا نتسبنا بوشتنا تاين قبر علينا نسكور كور علينا كرونين إيه أويات سكيات نمتى خمس خوينه نمتى خمس خوينو نمتى يبقى خمس خوين زلو نحنا بزخلنا نمتى يبقى خمس خوينو زبل مالتي أنا أولد أملاق كل خصي نمتى يبقى خمس خوين زلو زبل سكيات كم تفترت نحنا غا نسكي علينا يلو مالتي إزي حتوزي على هذا جزي نولد نتكا خم تحت تيوز قبرك مالتي ما سح بحد يوسي تشكير تجاجي اللغة اللي كتحسبات وأنا نحك ولد أملاق دي تبل مالتي وأملاق نولد هم ده يكونن زقبر له كابز سكيات زوجي كابز أنزاوس إيده يكونن أملاق زعرفهم ولدن كله أنا مالتي مو أنا يتسمعين مدرن زفترة نجوس ولدن كله نبل مالتي أنا بلاتان تلوم عن تخنقركم كويتاس اللي استقبلنا ولد أملاخ سلزخنا كابك أنزع علم أين عرفن هنا نمتى أخو من بلوكم الله مسيلكم اتزمنا مالتي السوق إذا شجر اتزمنا شجوري تاي مسيلكم تزمنا كيركم كفتوا حدا ناي بحدا مدرخ دزارب مالتي زي motivational speakers بحال مالتي
እዚ ናይ እንታይ ዝብለካ ንስኻ ዝሓሰብካ ክትከውን ትኽእል ኢኻ ይብለካ ዝሓሰብካ ክትከውን ስለዚ ክትሓስብ ከለኻ ንጉትስ ኢልካ ብዛዕባኻ ፅቡቅ ጥራይ ተዛረብ ይብለካ ማለት እዩ እዚ ብጎይታ ደይኮነ ይብለካ ብጎይታ ዘይኮነ ብዙሓት ሞቲቬሽናል ስፒከርስ ኣለዉ ከምዚ ትኾኑ ያ ከምዚ ትኾይኑ ኣነ ከምዚ ኮይኑ ከምዚ ስለ ዝሓስብ ይብለካ ማለት እዩ በትናቶም ቶት በትናቶም ኣተሓሳስባ እቲ ትዛረቦ ኣብቲ ከባቢ ይፈጥር እዩ እቲ ተፈጥረ ድማ ተመሊሱ ንዓኻ ክትነብሮ ይገብረካ ይብል ማለት እዩ ትደግሞ ማለት እዩ እዚ ሓሳብ እዚ ኣብ ዓለም ውሩ እዩ ማለት እዩ በብሽሙ ክንፅውዖ ንኽእል ኢና ብዙሕ ኣስማት ኣለዎ እቲ ስማት ፅናሓልና ዳ ሽዑ ቅርብ ቢሉ ከኣኒ ዋ ኣማኒኮ ኣማንኩ ስለ ዝተዛረብኩ እኮ ዝብል ስለዚ ኣማኒ በቃ ፖዚቲቭ ጥራይ ክዛረብ ኣለዎ ፖዚቲቭ ተተዛሪቡ እቲ ተዛረቦ ንሱ እዩ ዝወርሶ ይብሉኻ ማለት እዩ ዘይበሃል ወንጌል ኣይኮን ክነግረኩም ዘለኹም ከምኡ ድሕሪ ተቐቢልኩም ኣለኹም በዚ ወንጌል ዝሎም መዓንቲ ክንፍትሽ ኢና ኩላና ክንፍትሽ ኣለና ርእስና እዚ እዩ ኣብ ሽግር ዘእትወና ዘሎ ኢለ ስለዝኣምን እየ ዝዛረብ ዘለኹ እንታይ ሽግር ዘእትወና ዘሎ ምስልኩም መጀመርታ ንፍጥረትን ነቲ ናይ ኣምላኽ ትሕግን ዘይምርዳእ ኣብ ሽግር እትወካ ማለት ሓደ ሰብሲ ሓደ ሰብ ማለት እዩ ኩዕሶ ተፃዊቱ 2-0 ተሳዒሩ እንድሕር 2-0 ተሳዒሩ ዘይኣምና ኮይኑ ኩሉ ሰዓት እንታይ ዝብል እስኪ ኣነ ኣይተሰዓርኩን እዩ ዝብል ማለት እዩ ብሓደ ለናምሽ ኣነ ኣይተሰዓርኩን እዩ ዝብል ማለት እዩ ኖ ተሳዒርካ 2-0 ተሳዒርካ that's the fact እሞ ንሕና ሕጂ ውሉዲና ወ ሕጂ እቶም ክንሰምዖም ኣብቲ ከባቢና በጣም በዚሖም ዘለዉ እዚ ዘለና ዓለም ከዓ ናይ ከምኡ ዓለም እዩ ባይዘይ ክንፈልጦ ማለት እዩ ዘለና ዓለም ኣነ ብዚ መሳርሕቲ ያለው ንጎት ኢሎም ኣብቲ ኮምፒውተራቶም ድጥቃዕ ፖዚቲቭ ኮንፌሽን ክነግረኩም ኣይክእልን ማለት ኣነ ፖዚቲቭ ኮንፌሽን ከይጠቃዕኩሲ እቲ ውሽጢ ተጠቃዒዎ ስለ ዝኾነ ፈፂመ ነቕነቕ ዘይብል ኣይ ሓቂ ዝብለኩም ብኣምላኽ ዕሩፍ እየ እቲ ጎይታ ሓይለይ ስለ ዝኾነ ኣብዚ ተጠቂዑ ደሎ ኣመንኩም ዚ ዘሎ ማለት እዩ ሓንቲ ላ ብሕልፊ ብጣዕሚ ኩሉ ሰዓት ፅሌላ ተደንግፀኒ ኮምፒውተር ወላ እቢ ተቢላ ፅዋዕ ቢላ ክትነግረኒ ኸላ በቃ እስኪ ኣይ ካን ዱ ኢት ኢላ ስትቃለስ ማለት እዩ ኖ ፕሮብለም ወላ ደይከኣልኪ እኮ ኣነ ክገብረልክ እየ መፅእ ዘለኹ እየ ዝብላ ማለት እዩ we don't have to do it by ourselves ማለት ኩሉ ነገር ደይንኽእሎ ከም ኣመንቲ ጎይታ ንዓና ገብረልና ማለት ገሊፀልኩም ተኮይነታ ኣብነታ ኣይፈልጥን ግን ከምኡ ዓይነት ቃንዛ ኣሎ ብዙሕ ሰማ ወላ ባና እዩ ዘሎ ክነግረኩም ብምንታይ ክትስዕሮ ትፍትን ነቲ በቃ ብምባል ጥራይ ማለት ኣታ ብምባል ዝኸውን የለን ኣምላኽ ኣዚዝዎ እንዲ ኣብ ምስቁርቋሪ ዘሎ ተኣሲሩ ዘሎ ስለዚ እቶም ውሉድ ኣመንቲ ኸማን እቶም መንፈስ እግዚኣብሔር ዘለዎም ውሉድ ኣመንቲ ኸማን እቶም ብኹርነት መንፈስ ዘለዎም እቶም ማዕረ ክርስቶስ ዝወርሱ ንሳቶም ከማሲ ኣብ ምስቁርቋር እዮም ዘለዉ እሞ እታ እትወልድ መንፈስ ኣምላኽ ዘለዋ ክርስቲያን ሓፍትና ክትወልድ እንከላ ቃንዛ ዝበሃል የብልክ እንድሕር ኢልኩም ኣኹምኩም ተጋጊኹም ኣለኹም ኣጆኺ ኣምላኽ ንቃንዛኺ ብዘይ ቃንዛ ክሕልፈክ ይኽእል እዩ በልዋ እዚ ሓቂ ወንጌል እዩ ቃንዛ ተልዩ ከዓ እግዚኣብሔር ክሕልፈክ እዩ በልዋ እግዚኣብሔር ብዘይ ቃንዛ ክሕልፈክ እዩ እንድሕር ኢልኩም ተጋጊኹም ኣለኹም ተጋጊና ኣለና ኣባኹም ጥራይ ኾንኩን ኢደይ ዝብሩር ዘለኹ ናይ ሓቂ ዝብለኩም እቲ ኣምላኽ ዝሰርዖ ዘበለ ብምሉኡ ኣብ ቃንዛ እዩ ዘሎ ክሳዕ መዓስ ይኸውን እዚ ክሳዕ እቲ ኣምላኽ ምቕናዕ ዘመን ምቕናዕ ዝገብር ማለት ዘመን ምቕናዕ ሕጂ ይኮነን ዘመን ምቕናዕ ሓንቲ መዓልቲ እያ እታ ጎይታ ዝመፀላ መዓልቲ ጀሚራ ካብኡ ነገራት ኩሉ ዕሪ ክብል ፈቲና ፀሊእና ግን ኣብ ዘይተዓረየ ዓለም ከማ ኢና ክንነብር ክብሪ ቃንዛ ክንወርስ ኢና ክንቅንዞ ኢና ምስኡ ክንወርስ ኢና ምስኡ ሓሳረ መከራ ክንፀግብ ኢና ክልቲአን እዚአን ከይንፈልየና ኣሕዋት ተትኾነ ኣነ እቲኣ ክዛረብ እንድያ ደስ ትብለኒ እቲኣ ጥራይ ክንወስዳ እንድያ ትብል ከምኡ ይኾነ እሞ ኣብ ህይወት ብናሓልፎ ዘበለ ብምሉእ ኣሕዋት ኩሉ ዓይነት ህይወት እናሓልፎ ማለት
أبز زناب نوقع خلو أبز زناب يوقعني اللي كان حرد أتحسب هاللي خاخونك أملاخ زناب كفلي خلو خليو إزاي كون تشكر مات أبي ما نكشح أبز أقام كألف النوادق أنا عهاي بس حكاريو يقبر إجزابير قن كأبي ما نكشح النوادق أبز أقام كألف النوادق خا بفقد أملاخ كأسخاون كتودق كاي كالي صحفي كالي أنت هاجر برتع تميت ندحر كوينسي كل هاجر تأمي خلا أنا يتأمني اللي كان دحر تحسب كون كاتجاجي خلا أملاخ سجابي هبيو زي مبالا يكون كل زمهر زلخ زابير نايت أمرات أملاخ أو خين دانا غير بايزوي أو خين دانا أملاخ نايت أمرات أملاخ أملاخ نايت أمرات أملاخ رع بيتي صحيح يكون أنت أطوع بيلوا بكا تنملخ أملاخ صحيح أطوع بيلك أخا خبهال كن لمنو خنبصحو يكالي مالتي أو يكون أنت تحطه تاي مسيلكم كم زيل مسكرقار كم زيل أبت فترة محسابي تشجر مالتي أفترة كل عينة مسكرقار تقال كما أتصحف هذا كل عينة مسكرقار قالوا كل عينة مسكرقار قالوا سلازي نتزمن الرداء بحاله عنقا مالتي نحنا بغرنة منفذ زلنا أبز مسكرقار زي انكلنا أنا نحكي حنت حطي أخت الله على الواش وأنا ولد أملاخ نكل خصي كما يبيلئ ناي مو ولد أملاخ هنا نبل زلنا كله أمدرنا بسماين زلنا تزخونه قويتا أبو ينكلس نمنتاي كلنا تيزيكو نمنتاي مسيلكم أملاخ دخاسل زخونه يكونه هاريا وهان ستايل سكر أي ولد أملاخ كنبهال تأبو خميز بل فقري هبنا كموينا ترى أيو تبلك على أوزلاسي كمزي ناي إكسايتمنت على أمزولوا مالتي أمزول أي ولد أملاخ كنبهال تأبو خميز بل فقري هبنا تبهال ديكونتسي بقى رأيو عينتي بقى رأيو أجر أيو تزولكم سخلكم لابزم تأمتكم نيركم مش حكي أتنشن سحبي مالتي يوحنس كأب بإكسايتمنت رأيو ولد أملاخ كنبهال تأبو خميز بلا فقر هابنا كمويننا مس بلسي سلاز عالم نوعي فلت أتونا أنا يتفلت أنا أتون فقراتي صباح ولد أملاخ كنبهالنا إلو مالتي كما ديلو أي بلن أتاسو لكم تسمعون لهم لا حقني تسمعون لهم ديهم مو خمس دالي تقولوني صباح ولد أملاخ كنبهالنا يبلن معاسنا ولد أملاخ حجي ولد أملاخنا أما الزمن أبتناي سكيات زمن أبتناي مسكرقار زمن أوكي مو ولد أملاخنا أملاخ هبتو زبل بمول ونمتاي زي ورسان حجي ولد نحرد أخوينا خي لأنه زا زمن زي أنا سكيات زمن عواتينا بحد شاف من أنت خيني زبل أملاخنا يتأمرات أملاخ بتبلك أخي ترسعوا مات إذا أنت بالانس خينا بلاشوا حرت أمي خلو مدريت أمي خلو سي كلا مو خلو سبنديت أمي أنا خاص عب زمن مسكور قاري موديل لخ سي الكام دك أزاي كون كنت مرد لخ أجزي أبيهر نتأمو يبلع تا مبلت أملاخ كم زمل الله يمل الله يو إلكا مؤمن مزراب زي أبوتو أخلو مالتي تخوينو جن حجت حتى أنا ولد كله صخا ولد أملاخ عندي ما صخا بس تخوني ولد ناقة قال يوم مالتي إذا قال يوكا دهيل الناندي ولد أملاخ كلها صح قال يوم سكوارس بس ماكينة أمد التحزو مالتي أنا أملاخ ولد كلها ولا عمال بتاكسي تغيد وبتاكسي غيد أملاخ تاكسي ولد ماكينة خبكايلو تسفاياتون هبدو هبوه هبي لو كنت تسفاياتون نقول أنا ماكينة خبنا قال زبل يلا صحف يلا نيزول لكم أجاجي الناس لزخنة كن الرمول تصبوي مالتي نسوم الزجلت كنا خم تهزلوا آخر رينا مو نوخم من مس. إذا confusion يزفتر الكامل. ولودي النابل كخلا خسي. مون ترى أتسن. ولودي النابل كخلص هيدا أديل. نزبل confusion كن إذا صحف زي من اللي سلناي مالتي. اتصال ساي
أبزي منالبات تقال مسانا خوينو يبليو تبل حسب تامسي لكم نبقى قدم مخاديقن بحفش أن تهزبل زلهم نحنا بخورنة منفس زلنا تي أب عالم زلو أب فترة زلو سكيات أهد ملو إيه كنبل مصحف قدس أي دكفناني كودا مع رأيت سكياتنا يزبل هاري باولوس فترة تسقيلو ده هو بخورنة منفس زلنا نحنا أطرأي كمان يلي كونن باولوس نحنا يلونديو شو عمن يوم تنو نحنا إسرائيل أو دي زبل زلو الكين الدانا غير كأس نحنا اتوم بخورنة منفس زلنا مالت أحواتي أنا ولد أملاك كله خص نمتى خمس خون حجيتهم اتوم بادو بوتاس بعلنا نملا نمتى خمس خون زولونا مالت هوتي هوت تانا حلفة هوت مالت بوزح حتى يعمل يا عدل مالت أنا حجي خمسي لق على أملاك تتزارب كسي كمزي كل زمل عليه كمزي مسلوكم ما شمس ردي مالت أبزأ وأنا زي أخماسي أنا كبد حتوتات هاللين مالت حق خلنا نقولكم تقنزون نسكات هاللين مالت سيريسلي حجي خمزي بزعازي بس حنا نتزارب زلنا خي مسلوكم إليه حواتنا قربيلنا بزعبا هيوتاتنا خنزارب نكلنا تي أب هيوتاتنا زلوا سكيات إحنا دين نزارب حزب خوين نمبر ما عاد يكون أنت سكياتاتنا تخويني خوينو ولود سلزي يكوننا دي أيكونا كم زيدنا خلنا قنا أب كم زعينت كأنزان خلنا قنا نتنا إحنا قنزاز قنزولنا نتنا إحنا مسكور قارز سكور قرلنا نتنا إحنا تخا دبلنا سالسي أكل دبلك أقلنا إلنا هارب أولس تايلو مسيلكم حجي أب رومي معرف شو منتزلا منفس ندخمنا خم يدقفوا يتبل سنين تا زلي لابزاتي هاي لس بس حزي إذا حسبني أنا ما طيب المسيلكم نتزر استسفاز قبره منالو بتسفاي نادي حنا زلنا مو نتزر استسفا مقبار إذا تسفاي كونه نتزين يرو استسفا أنت قبرنا جنا بتعجز تنتصبير لنا مسبيل ستايل مسيلكم منفس دمكم ندخمنا يدقفوا كميلنا خنصل خمس قبا أنا أين فلت الناس لذي أتمنفس بعلو بزين أجر تازل مننا نتزلم من نتلبيز مرمر سوري تلبيز مرمر نسمي أنت توم كلسان كم فقادو خمي جيرو يلمني مو نتحسب منفس من أنت مخانو يفلتوي سب شجر مسقط أمو أبتا شجر إذا عسل حكي على هذا الجزء نقول تسأل كاس تبقى نقرقلك تحسب موزي أخ جبرائيل وما أنت أخ جبرائيل كابوس حنا تبقى كخلاص قال حما زين عند حسين كاس تاخذون أبا أخ كوينش تخون أبا أخ تأثر حكي نقرك بمولي يودو مالتي يوسدو حيل خا حساب كابمولي مالتي سب أم أنت إذا عسل مسلكم أبقى أنزو إذا عسل أبقى أنزو كف زبل مالتي أنزا هم بحر اللوم زي أبير كابي وتنا نزل على ميرحقه حق أنزا سلد فوتو خمس بالله خي مسلكم صحفي خمس بالزلمبر أنا مسك أنزانا نمبر ولا حنت هون لسه تابعكم يا هم دلله أي هيت يتحقق نقولكم أنزاز فوت سبيل للمجد يمكن كوميت الصحف أب كوميت أسير زولت فترة أتي يتحقق نسي ماله رياليتي نسي على هذا الجزء خم تهارات زغنوا شجر كام سبزحة صلوت خبدك ترزز مالتيو أبتز ترزز كارلو وانكن مس يلوسي نتنات كات صلوت نتنات كأهدا نتنات كحساب نتنات كأنزاسي بمبالس ناب أبو كبت حالنا زغل هي منفس قدس كن مسانا له يلنا مالتي نحنا توم بخورنة منفس لنا نبار أنزانا زقن زولنا شجرنا زشجرلنا منفس قدسي مسانا الله يزبلنا زلو سلازي حواتي كنكون زون كلنا نتوم بقويتا زي كونو نقن زو عينت كأنزا يكونا منفس زي أبيرسي أوشتنا خوينس زبزح زي تموكيرنا يالنا ماتي تنبرك تبرك الله ولا كويس أولت أبي كمالتي منفس زي أبيركن بزين جرهتا كوشتها نتنات كأنزا نتنات كشجر نتنا خبيدي كازولو نتتعين كازولو بملؤسي وسد أبكر ما أبو بإهتام سقرب الكاس نسخة
تشجر كي تلوت أخون خلي تشجر كي تعالي أخون خلي نعهاجن أب شجر كم زي اللي هاي قبره كمالتي نزينا بمنفس نتصلي حواتي أنا بمزمور رايت حان تزفوت واتقص اللامات كل ساعة يزدك أملا أخلن وين تدع دي بيزي حلكا كتكنزو تخيلي خامالتي حكيني كنزو تخيلي خامالتي حتى ندحر هالك كتكنزو تخيلي خا زي أبك زي أجيرة زي أقبر أختبل كل خاص عصوم سبل كاس كال فايل تخفت تشجره كان عخامالتي زي عصوم سبل كاس كال فايل تخفت زي عصوم سبل كاسكم هذا جزء بملو كله بحدا متسكا مالتي شو سيطان كأمس إلس أملاخ كاتوز غونسي كم تنداوي تزبلو زنبور مالتي أملاخ كابيلو دار أزيد حنكا خزبلو زنبورس سيطان كأمس إلو زر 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 بلك شو خف في الكافتاج كات كهون كاسي ريخ زي أسي كسلت زي أسي كونت زي أس جوديلات زي أسبا ناقلك أو تقنزو مالتي منفس قدوس كرا أب كم زعينة متي كاب شكر كايو صاك تا مزمور دايت تايتول اخلقان وين خان تحدا زي بزح لك اخذ كنزو تخلق منفس املاخ اتي زبللنا منفس كن اوشتنا خوينسي نتي اهتانا بملؤ يوسدمو كابتم اخلو من وينم مسبزحو زحقسو ابليص كاب لبي حقوس سامبركا اتا تعقوسيسي كافتم هبتامات نلعلي تبل مالتي منفس እግዚአብሔር كمزي زغبر حواتي we have to نحكي عن منفس قدس بتعامينا خنوكل كنريلاي كنقبر زلنا نسو يمالدلنا يمهلللنا سلازخون كايبللنا سلازخون نتوم انتي لشعو اتي لب زمرمر نسو انتم قدسان كان فقد املاح غيرو لي منيمو نتا حساب منفسون انتي مهان يفلطاي حواتي كبرات عكم اجهم بتفعل يحل حلف مالتي كلها انا نحلفوي أنا حدا زفلت أو سبنير النقدم بدقيو بقى انتي مو والحان تزقودوا له أي مسلني مالتي والحان تنقر زقودوا له أي مسل كل ساعة واي أملاس خمسة زقبرة كأزبل نيرة مالتي نحكي أزبل لكم كأمن كأس لزلن مالتي حدا جزي خوفيلو تشكروا مساعلة وها نحكي أزبلكم لكا كابتم أغلامون وينهم نسبز حاز حقوس هو بليت كاب لبي حقوس أمبر كايلو يزمر سلز نبرة إيه تي شجرو زير أخوان برال حواتي هوتنا تسوب كوزر لو خويني سمع عندهم عندي هوت سب عنزاز تملتها هوت سب مسكر قاس تملتها تفعل لي عينت كهوني تشجراتنا خيلي أبزق النتيازي منفس قدس بستفعل علي نجاري زاربنا له بزحلة فسنبت تسفانا تقبض كم النبل زي أبيرق النعوز خون بروميس انتي كم زهبنا تنجيرنا له مالتي سلازي لومون أبزي هو تزي كنا حاسب يقبع نامو داقت ايه إذا سقينا انتي لو مسيلكم اتي حررتا فترة تمغلاص لك املاح يصبيلو مو كومو انا نسقاي از زمن زي نتابانا كمص غلص زمص زلو خبر خمزي معراريو يامن الله سقاي الزمن زي يلو مال هر ازي سقاينا خمنتاي سقاي مسيلكم كم قلولاو نايتا تحرس سبيتي قنزا قالو قنزا جن حدتي مش حكي حدتي كذا أولوس مبارتايلو أنا نسقاي الزمن زي مسينا يا ودا ديروا نتزمت زلو خبري كم زي ما عراريو قبلالو هذا قربتنا قدم حفتو أب هوسبيتال كيدا حارساس كاوم سمعه وا انا اي مرعوني إلنا مالتي تردياتكم هذا
وحفتو أب هوسبيتال خطكنزوري واسي أنا أي مرعوني مالتي هاي فالون كم يغنن ولا تتحرس بيتكم يا تبي مش حاجة قاعد بيت مالتي كن جزي قلولاو نيتا ولد تولد سبيت انتي دي على نادينا كم ده هون جزي السحلف مسبلت كن شو عبرتو حاجوس يزمت هارب أولس كا تيزمت كبرسي نزانا حدت ناي قلولاو جزي كم زي معراريو إبلا اللو خيلو بار هيوتنا كم زي موداتا معنا عسان شو مونتن تايشعو نتومنا أملاخ زفكرو كم مخرو تتصوعو جنا كل نسناي كم زدقفهم انتين قبرينا فهلت مو إذا هيوتنا لك خمزي سألا يسأل ريهم الله خموي كباي قبون كله نزا براشو حيزو نزن كلماتو أبكاب يجيرو العلا بيلو نزا تاشمو كل خيا مس جمرس انتهينا نبلو تحتاج قبر زلو إنا نبلو مال مجمرته سؤالي زحنات مالتي ترجم زلونا يمسلكاني حنتيتو موداتا ميز بلا سئلي يبلنا مالتي نقرب نتومنا أملاخ زفقرو كم مخرو تصوعو كلو نمنتا يزدقفهم أملاخ أب كانزا أب سقاي أب كمزا عينت قلت أمنا هيوت كان حلف زقبرنا زولو ولود مس جبرنا أب سما كوفيلو بق حدا ما علت خموس إني أميلو يتصبي الناس لزول لقي مثلنا نسو أب هيوتنا هياو منفس قدس جيرو مسانا الله نتأتنا أتو يجبرو لمن تايد أيز خلوا أب هيوت زمت أننا نجر دحريل ناقن يسرحنا يدلو يتسبق أننا يزلو نمن كل مسلولو نمسلو ودو بمكرايسي انتاي خات تتقبلو وي كان انتاي خات ربعيلو داويت نغزيابير زصلو زبزح غزي تصلنا سبات علينا املاخ بزا مكرايس انتاي ربح اتا املاخ يربحنيو نحنا كن نربحنا ناخذ تخربح نحنا كن نربح سلازي رسانا حواتي بيوت زقطمنا زبل بملؤ كلتا نجر كان راجع إسرائيل لنا إحنا نأملاخ نفكرو دينا أتحته check كم مغرو تتصوعنا دينا check كسن يا شعر زي أنت تنحر check غير كائن كسن أملاخ قلت أما بيلوديو كم دليتو غيرو ديو تعيسم كسر حكاس الاستلي نأملاخ زخو نيسوس تمسلون مالتي مبارزين سلسة نجارات عم وداتا قداميتي تاين كبير موزغل مسبلنا أملاخ سرحنا خمزلو نمل بشكر نحرنا حال فالنا جدلنا نحدا سينا مخا ترر تيلنا علامة اللوك زي أبي راب هو تيلو زماراي قدم بزغل لغة الفني كبرت عنا دي خسرح كتسبقنا فقر مقسنتهم كقلت سألنا علامة اللوك زي أبي راب هو تنايلو أملاخ يسرح يزلو حواتي أملاخ يعري يزلو حواتي أملاخ دك يسيكون نزلو أبي وتناهم يزقبر زلو بار انتي نؤمن زين سلسة نقرات كنقرأكم وخودي قدامي انتي نؤمن مسيلكم هررتا فترة نت مقلاص دك أملاخ يتصبي اللومو كومو خاني نسقاي الزمن زي نت أبانا خمس زقلت زمت زلو خبر خمسة عم عراريو أمن اللوخو أولوس تي أمينوسكي أولوس نسخة سقاي أي مسكاني نزي إمن هيكونني له أنا خمت أملاخ زرائيل لي شكر زبل عيرائيل لي أملاخ أبت مزاجبت أملاخ يلن هو أملاخ شكر يلن أملاخ شكر يلن أملاخهم كشكرنا حاسبوه يفلتني اتلومي أبانا زغون زلو نشكرنا يكونن اتلومي أبانا زغون زلو نمتصبقنا أي كن ورسينا تيلنا تا حسارة مكرقة الله يا مالتي سلازي تقدميت الإيمان انت هنا خنا أمن زلنا سقاي زمن زي أي قط مننيو دينا خنبل زلنا أي فالون سقاي زمن زي حداتيو أنا قلنا نسقاي زمن زي معراري كل زمن اتصبى اللغو إلنا كنا أمنينا
ቀዳሚት እግዚአብሔር ዝደለና ካልአይቲ እንታይ ኢሉ ሐዋርያ ጳውሎስ መሲልኩም ካብ እኔ ዝወስድ ዘለኹ ብዛዕባ እምነትን ተስፋን ተዛሪቡሎ ነቲ ዘይንሪኦስ ተስፋ እንተገበርናዮ ግና ኸይሉ ሶሪ ታይላት ጅምር ነቲ ዝሪኦስ ተስፋ ዝገብሮ መን ኣሎ በተስፋ ኢና ድሒና ዘለና ሞይሉ ነቲ ዝርአስ ተስፋ ምግባሩ እዚ ተስፋ ኣይኮነን ንዝርአ ተስፋ ምግባር እዚ ተስፋ ኣይኮነን ነቲ ዘይንሪኦስ ተስፋ እንተገበርናዮ ግና ብምንታይ ንጽበ የለና ብትዕግስት ንጽበ ተኻልአይቲ እንታይ መስልኩም ብትዕግስቲ ኢና ክንጽበ ዘለና ሓንቲ ግዜ ኣላ ሓንቲ መዓልቲ ኣላ ዘመን ምቕናዕ ኣምላኽ ነዚ ኩሉ ናብ በቦትኡ ናብ መመስርዑ ዘትሕዘላ መዓልቲ ስለዚ ነዚኣ ብምንታይ ንጸበያ ኢሉ ብትዕግስቲ ወይት ያታሕቶም ተጸበያ ታሕቶ ታሳልሰይቲ 28 ነቶም ንኣምላኽ ዘፍቅሩ ከም ምኽሩ ተጸውዑ ኩሉ ነገር ንሰናይ ከም ዝድግፎም እንታይ ንገብር ኢና ንፈልጥ ኢና ሓቂ ንፈልጥ ወንፈልጥ እንታይና ንፈልጥ ኣምላኽ እዚ ኩሉ ዘሕልፈኒ ዘሎ ኣፕስ ኤንድ ዳውንስ ላዕልን ታሕትን ሲ ንሰናይ ኣጋጣጥም ከብለኒ እልምልም ከብለኒ በትን ተበታቲነን ዝነበራ ፈትልታት ኣይግዲ እታ ማሽን እንዲያ ካፍትን ስሕብ ባቢላ እልምልም ባቢላ ጽብቕ ትጎልፎ ትገብራ ከምኡ ከውን ገብሩ እታ ማሽን ኣምላኽ እምበኣረይ በትን ዘለዋ ፈትልታትና ኣኻኺቡ ጽቡቓት ሰባት ክገብረና እባና ዝዓይ ዘሎ ክብሪ ንስሙ ይኹን ንእመን ኢለኩም ኣለኹ እንታይ ንእመን ንስቃይ ዘመን እዚ ዘይመዓራረ ካልእ ዘመን ይመጽእ ከም ዘሎ ንእመን ብትዕግስቲ ንጸበዮ እዚ ኸዓ ነፍለጥ ንሕና ግና ከምቲ ተስፍኡ ጽድቂ ዝነብረሉ ሓዳሽ ሰማይን ሓዳሽ ምድርን ንጽበ ኣለና ኢሉ ሐዋርያ ጴጥሮስ መሕዋተይ እዚ ቃል እዚ ክፍትሸና ከሎ እዚ ቃል እዚ ክግምግመና ከሎ እንታይ ኢና ዘለና ህይወትና ብዛዕባ ብዙሕ ስለ ዝተዛረብኩ እታ ሚዛን ከኣኒ ደጋጊመ እኳ ተዛሪበላ እንትኾንኩ ኣብ ዝሓለፈ እውን ጠቂስያ ስለ ዝነበርኩ ግን ክነክደግማ ደስ ስለ ዝበለኒ ሕጂ ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ዝሰቅዮ መልኣኽ ተዋሂብዎ ባዕሉ ከም ዝበሎ ማለት እዩ ዝሰቅዮ መልኣኽ ምስ ተዋሂብዎ እንታይ ገይሩ ኢሚዲየት ናይ ጳውሎስ ነገር እንታይ ነይራ ጸለኹ ኢሉ ስለዚ ክርስቲያን እንታይ ዝገብር መሲልኩም መጀመርታ ሽግር ምስ ገጠሞ ይጸሊ ወላ ጸሎት ድሕሪ ኣብና ንንበርክኽ ጥራይ መንፈስ ኣምላኽ ንእታና ኩሉ ዘብጽሓልና ሓሳብ ኣምላኽ ዝፈልጥ ንሱ ስለ ዝኾነ ኣቢሉ ዘብጽሓልና ኣለና እዚ መንፈስ እዚ ዓሙቕ ኣምላኽ ከይተረፈ ዝምርምር ስለ ዝኾነ እቲ ምብጻሕ ዝኣበየና እህታና ንሱ ናፍታ መዓሙቕ ኣምላኽ ናፍታ ውሽጢ ኣምላኽ ናፍታ ልቢ ኣምላኽ ከብጽሓልና ይኽእል ኢና ኣለና ስለዚ ጳውሎስ ጸልዩ ምስ ጸለየ እግዚኣብሔር እንታይ ኢልዎ ጳውሎስ ወደይ ተስእ በቃ ድሕሪ ሕጂ ሽግር ካብ ቅዒ ይበሎ እቶም ናይ መጽሓፍ ቅዱስ ምሁራን ሐዋርያ ጳውሎስ እዚ ጽሑፍ ኣይኮነን ዘሎ ግን እቶም ምሁራት ብዙሕ ከም ዝብልዎ ሐዋርያ ጳውሎስ ከማ ናይ ጥዕና ሽግር እዩ ዝኣጸልይዎ እዮም ዝብልዎ ምስቲ ኣብ ገላትያ ዘሎ ሓሳብ ገለ እንድሕሪና ሐዋርያ ጳውሎስ እንኮሎ ኣብ ዓይኑ ከማን ሽግር ከም ዝነበሮ ኣብቲ ፊዚካል ዓይኑ እዮም ዝዛረቡ ማለት እዩ ከምኡ ዝንፍጥቕ ስታት ብምባል እዩ ኮንክን ዝብለኩም ዘሎ ዋትኤቨር ንፈልጦ ይኹን ደይንፈልጦ ግን ሐዋርያ ጳውሎስ ሽግር ነይርዎ ተሰቂዩ ማለት እዩ ጸልዩ ሐዋርያ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ጸልዩ ሰለስተ ግዜ ምስ ጸለየ ምጽእ ኢሉ ጳውሎስ ኢልዎ ያ ይልዕለልካ ነይሩ ሓይለይ ኣብቲ ድኻምካ እዩ ዝግለጽ ሓይለይ ድበካ እምበር እዚኣ ይልዕለልካ ኢልዎ ሓይለይ ብድኻም እዩ ዝግለጽ ኢልዎ ማለት እሞ እንታይ እዩ ጸጋይ ጥራይ ዝህበካ ጸጋይ ጥራይ ዘፍስሰልካ ኢልዎ ማለት ኣምላኽኩም ጸሎትና ክምልስ ይኽእል ተሓንቲ ኸላዶ ተሓንቲ ኸኣላ እግዚኣብሔር ኣምላኽ ምስለመናያ ኸኣኒ ሽዑ ኸኣ ዝምልስ ሽዑ ኸኣ ዘሕዎ ኣምላኽ ነዚ እኳ ያዕቆብ እንታይ ኢሉ ኣባኻትኩም ዝሓመመ እንተሎ ኢሉ ሓይሊ ጸጋ ኣምላኽ ብድኻም ዝግለጽ እሞ ጸጋ ኣክሎ እዩ ኣይበለም ጴጥሮስ እንታይ ኢሉ ንሽማግለታት ማሕበር እንታይ ይግበር
شعوه ساتهم يتصليلو مش زيتنا لخي يتصليلو مالتي شعو اتانا امنت صلوت مغنياتو بلعلو خوي زسمع زدسس يدو ززرقح برتو املاخ سلازلو تانا امنت صلوت كا ختحويا هيوت كلتي يا احواتي تحانت تراين دحر تماهرنا خونا تغاغينا لنا هيوت كلتي يا اتنا املاخ سبكن هيوت تحانتي ايلو يخامن زلو مجمرتا مالتي املاخ خويني لي زامن زلو نتوم لاملاخ زفقرو كم مخر تصوعو كل نسناي كم زدقفو ندحر فليطغنا ازي اخا ان خبرخ تكون يا تخيل لا يلو سبحاتنا املاخ يخون اذا املاخ زي كم زي حسبلنا نصلينا حواتي تقنزانا مودعتا خمزي يقولوا هيوتنا بعلو يزاربي قلاو هيوتنا عبيت سبنا عبرحوق زلو عب قربا كل هيوتنا بقدل بمسقرقار بشكر استخببي كابزلنا خنتسينا ايدنا خنلعلينا نصلينا حواتي እግዚአብሔር ኣብ ህይወትና ከአልየልና ዝኾነ ይኹን ኣብ ህይወትና ዘይንደልዮ ዘይረኸብናዮ ዘበለ ድማ ኣምላኽ ክመልአልና ክንጽልይና እዳውና ከነልዕልና ኩላትና ሓዋቲ እግዚአብሔር ጸሎት ዝሰምዕ ኣምላኽ ኩላትና እስኪ ትትዘለና ሽግራት ትትዘለና ሕቶታት ትዘለና زخبدنا ناو قصنا خنا تكر زحزنا زبل بملؤ اب قدما املاح كنصلينا واملاح كدبلوينا لذي ነገር زخت علي لي لمنك الله خنبلوينا نتي زي بالله زبل دما ختمل علي لمنك الله خنبلوينا صلي حواتي هاليلويا እግዚአብሔር አምላክ ስለዚህ ጉባኤ ጸልይልህ መንፈስ ቅዱስ እስኻ ድሌት ጉባኤ ዘትምልእ ጸልይልህ አምላክ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አቦ ክብሪ እስኻ ሀብታም ኢኻ በጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ሀብትኻ ከም ትትሕስቶ በረኸትካ ወእግዚአብሔር ነዚ ህዝብ ዘትመልአሉ ጸልይልህ አይክ ትመልአለ ይጸልይልህ ወአምላክ አሐዋተይ ፈቃደኛታት ትኾንኩም እስኪ እና ነልዕል ኩላት አምላክ كمل علناك أولوس كوم يتسأل دليت نازبل እግዚአብሔር بخبري بيسوس كريستوس بتحستو ناي كبرو كمل علنا حواتي ازي تسكيف كاد تصلت صلوت هيكون ازي بامنت بتبعت اب قدم املاح زصلت صلوتي واملاح بالعلنا واملاح دليت نازبل እግዚአብሔር ملايو دليت زهزب زملعيو شكرن كانزان هزبها እግዚአብሔር إليه يقصلله اوه يا منفس ቅዱስ بقويتا بيسوس كريستوس اوشت قدا قدنا እግዚአብሔር አምላክቶ አምላክ ያብሕልፍኛ እናቱ እግዚአብሔር ቤትና ራእዩ እግዚአብሔር በዝዝብ እግዚአብሔር ድሌትና ዘበለ ሁሉ እግዚአብሔር አምላክ ይንስኻ በኃይል እግዚአብሔር ክትመልእ ጸልሎ أحواتي أبي وزة شجرنا زخونة يخون نجر نفسنا زقن زون زسكيون سكاو حمام خوني خل استفعل علي نجر سكي أملاك كعلي الله نصلينا أحواتي تخيلي هاك زابير تخيلي هاك زابير بقوي تابي يسوع كريستوس زابير أملاكي نفساتنا زابير زجنا أمرنا زحز زبلو خلوك زابير أملاكي نسخة قوي تاي ختل علو تسأل له እግዚአብሔር አምላክ ተልዕለት አሃቴ ንጸልስኪ በእምነት ኮይና ንጸል እግዚአብሔር ትኽእልኻ እግዚአብሔር ትኽእልኻ እግዚአብሔር ቅዱስ ሆይ ትኽእልኻ ሃሌሉያ
اسكي منفس እግዚአብሔር በሰዓት እዚ ንሁሉ ንሽግራትና ከአልዮ ክንጽልይና ናይ አምላኽ መንፈስ አታልባ አምላኽ ትምርምር ናብዚ ጉባኤ እዚ እግዚአብሔር ክትወርድ ልብ ህዝብኻ እግዚአብሔር ክትንክፍ ጸልሎ መንፈስ እግዚአብሔር ትንክዝብኻ ትንክፍ ቃንዛ ህዝብኻ እግዚአብሔር አምላኽ ክትአት ወጽልሎ زمنات كتكام عمتات كحلف بعمتات كتكام زمنات كحلف زمنات كتكام عمتات كحلف بعمتات كتكام كم تغلب كم تدنسي اللغة سبحانك وذري باللونيو يسوس حمد كم تغلب كم تغلب كم تدنسي اللغة سبحانك
የብሉልዩ ኢየሱስ ዓመት እንደገና ሓደ ቃል ግን ከም ብበልኩም ደሊ እንደገና እግዚአብሔር ይመስገን እስኪ ሓደ ነገር እንደሐሰብና ነዚ ቃል ከዓ ብልብና እንዳአስተንተና ሓደ ነገር ክንጽሊና ሽዑ ክንዝምር ካኢና እግዚአብሔር ይመስገን ናይ እግዚአብሔር ቃል ታይብል መሲልኩም ሰለሓዊ እንዳዛረበ ሁሉ ኣብ ልበይ እዚ ቃል መጽኡ ኢሳይያስ 43 ሕጂ ግና ኣታ ያዕቆብ እቲ ዝፈጠረካ ኣታ እስራኤል ድማ እቲ ዝደኮነካ እግዚአብሔር ከምዚ ይብላል ተበጀካ እሞ ኣይትፍራህ بسمك تصوع كوان السخا ناتيخا بميات مستحلف مسخا خوني بوحي زمت الساغر كا اي كتحلكاني بحاو مستتخيد اي كتنددني خا هال تاون اي كهمو خكان ايو انا እግዚአብሔር አምላክካ እትና እስራኤል ቅዱስ መድኃኒኻ እሞ ንግብጽ በጀሃን ኢትዮጵያን ሳባ ናብ ክንደኻ አሕለፍኩ አባዕንተይ ብሉጽን ክቡርን ስለዝኾንካ ስለዘፍቀርኩን ኣብ ክንደኻ ሰባት ኣብ ክንደ ህይወትካ ድማ ህዝብታት ክህቤ ምሳኻ እሞ ኣይትፍራ ዘርእኻ ካብ ምብራቕ ከምጾ ካብ ምብራቕውን ከኣኻ ክበካይ ይብል እግዚአብሔር ሃሌሉያ ሎሚ ሓደ ነገር ተማሂርና ኣለና ምእንቲ ጽቡቕ ጌርናና ኣምላኽና ኸነመስግኖ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ዋላ በመከራ ኣብዚ ምድሪ ክንሓልፍ ፈቃዱ እኳ እንተኾነ ናይ እግዚአብሔር ኣብ ማእከል ምህላው ግን ፈጢሙ እግዚአብሔር ካብ ተስፋና ኻባና አርሒቆ አይፈልጥን ነዚ ኻዩ አምላኽ ኣብ ማእከላ አሎ አክትናወጥን ያዝብል አምላኽ ይመስገን ስለዚህ we know this አምላኽ ይመስገን እግዚአብሔር ምሳና አሎ በሐዊ ምስንሐልፍ ሃልሃልታ አይከሙኸናን በማይ ምስንትሐልፍ ማያት አይከጥሕለናን ንሱ ይጾረና ስለዝኾነ ይስከመና ስለዝኾነ we know ከም ዘሳግረና ሃሌሉያ ሃሌሉያ انت ابز مدري እግዚአብሔር አሳጊሩ እግዚአብሔር ነተአውዝ ነዝዙሪያና ዝኸበና እግዚአብሔር ሓደ እዋን ክልውጦ انت እግዚአብሔር ካብዝ ምድሪ አሳጊሩ ኣብታት መጽ ናይ ዘላለም ዕረፍቱ ቃንዛ ኣብዘይ ብላ ከተማ ከዕርፈና እግዚአብሔር ግን ኣብአ አማከላ አሎ ሃሌሉያ ስለዚህ ክንዝምሪና አምላኽ መስከን ማለትና ሆይኑ ተረዲኡና አምላኽ መስከን ዘመናት ከሐልፍ ዘመናት ይቀየር በዘይ ገድስ ንስኻ ከም ቀደምካ ከም ትጥንቲ ከም ትነቦታትና ንስኻ ዘሳገርካዮ ኮሙ ንዓይካ ከተሳግረኒ ትኽእል ኢኻ ሃሌሉያ we know this አሕዋቴ እዚኣ ተስፋ እዚኣ ኣላትና እዚኣ ተስፋ እዚኣ ካብ ዘላትና ድማ ነመስግኖ ኢና አምላኽ መስከን ኣብቲ ዘይኮነ ኩነታት ነመስግኖ ኣብቲ ጸልመተ ነመስግኖ ኣብቲ ሁሉ እግዚአብሔር ዝደረቀሉ ዝመስለና ነገር አቡ ንኣምላኽና ነመስግኖ ሃሌሉያ ሃሌሉያ عمتات كحلف بعمتات كتكا እንደገና زمنات كحلف بزمنات كتكا عمتات كحلف بعمتات كتكا زمنات كحلف بزمنات كتكا وقت هاليلويا علو خاك زفانكا قطري يبلوليو يسوس عمل وقت انت مدى علو خاك زفانكا
ኢየሱስ ከምቲ ቀደም ከምቲ ጥንቲ ኣለኻ ዙፋንካ ውንት የብሉን እዩ ኢየሱስ ሓመድካ እትጋዓካየ والله هاليلويا أتذكركم أوالله እግዚአብሔር هاليلويا هاليلويا اسمه هاليلويا هاليلويا آمين هاللوها እግዚአብሔር هاللوها الزمنا تمالي ያዊኻ ሎምውን ያዊኻ ጽባሕውን አሜን አሜን ያዊኻ ዘላለም ያዊኻ ትማሊ ያዊኻ ሎምውን ያዊኻ ጽባሕውን كبتي حاجوس كانيسا يا بيرك برسنا أتوم خلومين وينو من سبت حلو يا من عزامي بتيمون تحقسو عبديس كبتي حاجوس كانيسا يا بيرك برسنا سبحوا نبراي كل بقاء عدله بميغان أبشح عمل عبد الكون رسيئات ليتيه بيتك من ساهم
تمكحتي أربالتي تمكحتي يسوسي غابي لوناتي يسوسي غابي لوناتي يسوسي غابي لوناتي يسوسي غابي لوناتي كحتي تمكحتي عرك لبي تمكحتي أربالتي يسوسي غابي لوناتي يسوسي غابي لوناتي يسوسي غابي لوناتي يسوسي غابي لوناتي عبيتك زنبرو بزوان يوم كنديت عديلوم عبيتك زنبرو بزوان يوم كنديت عديلوم كويني عدك بتاعتو أوخا كوينو تمسكن يسوسي أنا وين كويني عدك بتاعتو أوخا كوينو تمسكن يسوسي عبيتك زينبرو አሜን ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ ሎሚ ተዘረበና ቃል እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ we have a promise ሎሚ እግዚአብሔር በተስፋው እዩ ተዛሪቡና አምላክ ይመስገን አብዛ ስተረግመት አብዛ ነገራታ ሁሉ ስተበላሽወት ዘይተአረመት ምድሪ ክንነብርን ከሉና ከም ኩሉ ሰብ መከራሉና but we have a promise አህዋት ካብ ኩሉ ሰብ ነደንግጽ ዘይንኾለሉ ምክንያት ቀዳማይ ተስፋ ስለዘለና እተገርም መንግስቲ ስለዘላትና ሃሌሉያ እዛ አብዝ ንቅንዞ ቃንዛ አው ስለደይን ረኽቦ ፈጢምና ስለዘይን ሪኦ ደሊናም ስለዘይን ስእኖ ስለንስእኖ አህዋት ሃሌሉያ ሃሌሉያ ረት ብዙሕ ዓመታቱ ምዝ አብዚ ንሳቀዮም ስቃይ ፈጢሙ ዘይወዳደር ስለዝኾነ ነፍሰይኑ እንዳረአየት ሕጎስ ሃሌሉያ ግናኸ እግዚአብሔር ናይ ጽባሕ ጥራይ አምላኽ ከአይኮነን እግዚአብሔር ሎሚ አባናሎ ምሳናሎ ሃሌሉያ أما أكل مكرا كودا زحقسنا أما أكل شجرنا كودا እግዚአብሔር መንፈሱ ዘብዛሐልና ሃሌሉያ ካብቶም እኽሎምን ወይኖምን ዝበዛሐሎም ዝሕጎሶ አብዚሑ ዘሐጉሰና ንመከራና ዘረስዕ ሃሌሉያ ንሱ ህያው አምላኽ እዩ ሃሌሉያ ስለዚህ ሎሚ እግዚአብሔር ብኡባህ ክብለና ኣብ ጸጉ ጥራይ ክንወከል ብኡ ደስ ክብለና እዚ ተዛሪቡናሎ አምላኽ ይመስገን በዚ ደስ ሲሉና ክንከይድ ንአምላኽና ከነመስግኖ ይግባአና እዩ አምላኽ ይመስገን ሃሌሉያ ወይታነ መስግነ ካሉና ሽምካ ብሩኽ ይኹን ስለዚህ ዘይውዳ ምሕረትካ ስለለውሃትካ ተመስገን ንብለ ካሉና ኖ እግዚአብሔር አምላኽ ገንዘብ ክገዝኦ ዘይክእል
أزيو زجرم ولدنت እግዚአብሔር هيبكنا ورشا هيبكنا أو يسوع كريستوس وشت خوي الناس كم كريستوس زورسو كم خنورس እግዚአብሔር ሆይ نزي ስለዘብቃካና ነመስግነካ ورستي غيركنا ورست تزن علماوي خبري غيركنا اب سمايات اب يمان ابو مسودخا يسوع كريستوس ابو اقمت كنا يخمو نمسكنك قالوا لذي እግዚአብሔር اتحواريا رايو ولود املاح كنبحالسي تابو خمي زبله فقري افقرنا كبو كائنا زبله እግዚአብሔር ሆይ انه كبر عصا ስለዝበጽحنا نمسكنك قالونا እግዚአብሔር ሆይ اذا عصا زي كبخا يكويننا እግዚአብሔር املاخي زغرم عصا እግዚአብሔር ሆይ ዓለም እኮ እግዚአብሔር ሪአ እትብህጎ ግና ዘይረኸበቶ ዘይስተው ዓለቶ እግዚአብሔር ሆይ ዘገርም ጥበብ አባና ስለዘው ሐስካ ነመስግነካ አሉና እግዚአብሔር ተመስገን ነመስግነካ አሉና ፍቅረ አምላክሲ በመንፈስ ቅዱስ አብልብና ስለዝፈሰሰ እታ ተስፋ አይተሐፍርኛ ጽሑፍ ይሞ እግዚአብሔር ሆይ እንሆ ታተገርም ተስፋ እግዚአብሔር ሐቅቲ ከም ዝኾነት መታን ከይፍለጠናስ ሎሚ በመንፈስካ አውሽጥና ፍቅርኻ ስለዘፍሰስካልና ነመስግነካ አሉና بزي دس يبلنا له እግዚአብሔር አምላኬ ምምጻኻ ርግጥ ስለዝኾነ እግዚአብሔር ሆይ ምብጃውና ርግጥ ስለዝኾነ እግዚአብሔር ሆይ ነመስግነካ አሉና ወአምላክ ካለ ምስክር አይንደሊን አብልብና ምስክርካ ስለዛሃብካና ተመስገን በአኻ እግዚአብሔር ንሕጎስ ደስ ይብለና ስለዘለው ተመስገን ጓሂ ዘበለ እግዚአብሔር እህታ ካብ ህዝብኻ ክቅንጠጥ እጽልያለሁ በኢየሱስ ክርስቶስ ሽም እግዚአብሔር አምላኬ ነእምሮ ህዝብኻ ዘጸልምት ሐሳባት ህዝብኻ ዘጸልምት ተስፋና ዘቁርጽ እግዚአብሔር ሆይ انه እግዚአብሔር አምላኬ ኩሉ ከለናስ ከም ዘይብልና ዘርኤና ኩሉ ኮይና ክነስና ከም ዘይ ኮና እግዚአብሔር ሆይ ዘጸልምተልና ዘበለ ኃይሊ ሁሉ ክግፈፍ ካብ ህዝብኻ ይጽልያለሁ ወአምላኬ ብርሃንካ አባይንትና ይብራህ እግዚአብሔር ሆይ ከምቲ ምሉ ማዓልቲ ክትዛረበና ዝዋዓልካ እግዚአብሔር ሆይ አይንትና ክፈቶ ንስኻብ ዙርያና እግዚአብሔር ዘገርም ጸጋ ከም ዘሎካ ኸርኢ እግዚአብሔር ሆይ ነመስግነካ ንልምነካ እግዚአብሔር አይንትና ክፈተልና ይናኻ አንጽልያለሁና እግዚአብሔር سنة سلزلوها سلزتزاربكنا لوشترا سلزتصنانعكايو لحزبها እግዚአብሔር ስለዘስናካዩ ነመስግነ ካሉና ክብሩ ሁሉ ንዓኻይኹን ብተገብረ አገልግሎትን ስኻበይንኻ ኸበር ስኻበይንኻ ኸብሩ ወሰዶ በኢየሱስ ክርስቶስ ሽም ንጽሊ አሜን አሜን ጎይታ ይባርኩም ሰላም ኪዱ ፕሮግራምና ወዲናይና ነሻይ ጊዜ ደገላትና ማለት አምላክ መስገን